بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر قايسى مىللىتىمىزنىڭ ئىچىدىن چىققان ئالىملار بولسۇن ياكى جەمئىيەت مەسئۇللىرىمىز بولسۇن، ھەر قايسى ساھەلەردە مىللەتكە خىزمەت قىلىپ كېلىۋاتقان، كۆرۈنەرلىك پائالىيەتلىرى بىلەن خەلقىمىزگە، مۇھاجىرەتتىكى خەلقىمىزگە خىزمەت قىلىپ كېلىۋاتقان ئۇستازلىرىمىزنى، جەمئىيەت مەسئۇللىرىمىزنى تەكلىپ قىلىپ، بولۇۋاتقان، مىللىتىمىز دۇچ كېلىۋاتقان مەسىلىلەر ھەققىدە ياكى ئايدىڭلاشقا تېگىشلىك بولغان مەسىلىلەر ھەققىدە سۆھبەت ئېلىپ بېرىۋاتىمىز. بۈگۈن ھەم شۇنىڭ داۋامى بولغان يېڭى بىر قېتىملىق سۆھبەتتە ھۇزۇرۇڭلاردا بولۇپ تۇرۇپتىمىز. بۈگۈنكى قەدىرلىك مېھمىنىمىز شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى باش كاتىپى ھۆرمەتلىك ئابدۇلئەھەد ئابدۇراخمان ئەپەندىم. ئالدى بىلەن قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. مەن رەھمەت ئېيتىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، پروگراممىمىز بىر قانچە ئايدىن بۇيان ئەسلى پۈتۈن پروگراممىمىزنى نەق مەيداندا تارقىتىۋاتقان. بەزى بىر تېخنىكىلىق سەۋەبلەر تۈپەيلى بىر ئايغا يېقىن ئۈزۈلۈپ قالدى. ئىنشائاللا بۈگۈن ھەم بۇ ئېكرانىمىزدا نەق مەيداندىن تارقىتىۋاتىمىز. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق سوئال سورىساڭلار ياكى ۋاتساپ نومۇرى ئارقىلىق بىزگە سوئاللىرىڭلارنى يوللىساڭلار، ھۆرمەتلىك ئابدۇلئەھەد ئەپەندىمدىن سوراپ قىلىمىز ئىنشائاللا سوئاللىرىڭلارنى. ھۆرمەتلىك، شۇنىڭ بىلەن باشلىسام، ئابدۇلئەھەد ئەپەندىم، ئەلۋەتتە سىزنى قايتىدىن بۇندىن بۇرۇنمۇ ئېكرانغا نەچچە قېتىم ئەپ كەلدۇق. سىزنى مۇھاجىرەتتىكى خەلقىمىز تونۇيدۇ، يېڭىدىن ئۆزىڭىزنى تونۇشتۇرۇپ ئۆتسىڭىز دېيىشىمنىڭ ھاجىتى يوق دەپ قارايمەن. شۇڭا بىۋاسىتە بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ باش تېمىسى بولغان تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كىرسەك، شەرقىي تۈركىستان دەۋاسى قانداق كېتىۋاتىدۇ؟ ئومۇمىي جەھەتتىن بىر قارىغان ۋاقىتتا بۇنى بىر سىزنىڭ كۆزىڭىز بىلەن بىر، سىزنىڭ مۇلاھىزىڭىزنى ئالسام، ئۇندىن كېيىن مائارىپ جەمئىيىتىنىڭ خىزمەتلىرى ھەققىدە بىراز. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئالدى بىلەن سىلەرگە بۇ ئۇلۇغ خىزمەتلەرنى قىلىۋاتىسىلەر. خەلقىمىزگە مەلۇمات بېرىۋاتىسىلەر. دۇنيا خەلقىگە شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان قىرغىنچىلىقنى، زۇلۇملارنى، ئىشكەنجىلەرنى ئاڭلىتىۋاتىسىلەر. داۋامىزنى نىڭكى بۇ قەدەر ئۈستۈن پەللىگە، يۇقىرى پەللىگە چىقىشتا سىلەر ئىستىقلالدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى پەۋقۇلئاددە ھەسسىسى بار، تۆھپىسى بار. ئۇنىڭ ئۈچۈن سىلەرگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. تېخىمۇ بەك غەيرەت بىلەن ئىشلىشىڭلارنى، خىزمەت قىلىشىڭلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن تىلەيمەن. ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن. ئامىن. ئىككىنچىدىن، بۇ ئېكران ۋاسىتىسى بىلەن، بۇ سۆھبىتىمىز ۋەسىلىسى بىلەن پۈتۈن دۇنيادا بىزنى كۆرۈۋاتقان ۋە كۆرەلمەيۋاتقان پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سالامىنى، رەھمىتىنى ۋە بەرىكىتىنى تىلەيمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خەلقىمىزنى ئىنشائاللا پات يېقىندا بىر چىقىش يولى بېرىپ، غەلىبە ئاتا قىلىپ، ھۆررىيىتىنى، ئەركىنلىكىنى ئۆزىنىڭ قولىغا بەرگۈسى ئىنشائاللا. ئىنشائاللا. سوئالىڭىزغا كەلسەك، شەرقىي تۈركىستان داۋاسى تارىختا كۆرۈلمىگەن بىر شەكىلدە يېقىندىن بېرى ناھايىتى ياخشى بىر پوزىتسىيەدە بولۇۋاتىدۇ. پۈتۈن دۇنيادا كۈن تەرتىپ شەرقىي تۈركىستان بولۇۋاتىدۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسى پۈتۈن دۇنيانىڭكى كۈن تەرتىپىگە كېلىۋاتىدۇ. مەيلى تەشكىلاتلار بولسۇن، مەيلى دۆلەتلەر بولسۇن، مەيلى مىللەتلەر بولسۇن، ھەممىسى كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. ئاللاغا شۈكۈر، ھازىر شەرقىي تۈركىستان داۋاسى نورمال بىرەر دۆلەتنىڭكى داۋاسى بولۇشىدىن ھالقىپ، دۇنيانىڭ داۋاسى، بولۇپمۇ ئىسلام دۇنياسىنىڭ داۋاسى ھالىغا ئۆتۈۋاتىدۇ. شۇنداق بىر مەرھەلىگە، شۇنداق بىر باسقۇچقا كېلىپ تۇرۇۋاتىمىز بىز ھازىر. شەرقىي تۈركىستان داۋاسى مۇشۇنداق كەتسە، تېخىمۇ بەك بىز پەۋقۇلئاددە كۈچ چىقىرىپ، خىزمىتىمىزنى كۈچلەندۈرسەك، ئىنشائاللا پات يېقىندا بۇنىڭكى نەتىجىلىرى چىقار دەپ ئويلايمەن. شەرقىي تۈركىستان داۋاسى تارىخىمىزدا كۆرۈلۈپ باقمىغان بىر شەكىلدە جانلىنىۋاتىدۇ ھازىر. سىلەرمۇ بۇنىڭدا كۈچ چىقىرىۋاتىسىلەر. ئاللا رازى بولسۇن. پۈتۈن مىللىتىمىزنىڭكى بۇ كۆرۈلگەن بۇ نەتىجىنى كۆرۈپ، تېخىمۇ بەك غەيرەت قىلىشى، تېخىمۇ بەك ئىشلىشى، شەرقىي تۈركىستان داۋاسىنى پۈتۈن دۇنياغا تونۇتۇشى ۋە تونۇتۇش پەقەتلا بۇ يەردە تونۇتساق نېمە بولدى؟ نېمە كېلىدۇ قولىمىزدىن دەپ شۇنداق سوئاللارنى سورايدۇ قېرىنداشلىرىمىزدىن بەزىلىرى. خوش. تونۇشنىڭ شۇنداق مۇھىم بىر قىممىتى بار. نېمە دېسە، ئەڭ ئازدىن، ئەڭ ئاددىي مىسال، ئابدۇرېھىم ھېيت ۋاپات قىلدى، شېھىت بولدى دېگەن بىر خەۋەر چىقتى. ئۇنىڭكى قاينىقى، مەنبەسى نە بىلمەيمىز، ئەمما شۇنداق بولسىمۇ، بۇنىڭكى تەپكىسى دۇنيادىكى مىللەتلەرنىڭكى بۇنىڭغا بولغان پوزىتسىيەسى ناھايىتى قاتتىق بولدى. تۈركىيە خەلقىمۇ قوزغىلىپ كەتتى، ئويغىنىپ كەتتى. ئابدۇرېھىم ھېيت ئۆلەپتۇ، شېھىت بولاپتۇ دېگەن خەۋەر پۈتۈن دۇنياغا تارقالغاندىن كېيىن، تۈركىيە ھۆكۈمىتى بولسۇن، مەيلى باشقا ھۆكۈمەتلەر بولسۇن، خىتاينىڭكى بۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىقىغا، زۇلۇمغا، ئىشكەنجىلەرگە قارشى بىر تەپكىسىنى ئوتتۇرىغا قويۇشقا مەجبۇر بولدى. باياناتلار بېرىشكە، خىتاينىڭكى نازى كامپلىرىنى ئېتىۋېتىشكە، بۇ يەردىكى زۇلۇملارنى ئەڭ ئازدىن يېنىكلىتىشكە چاقىرىقلارنى قىلدى. خوش. بۇ بىزنىڭكى تونۇتقانلىقىمىزنىڭكى بىر نەتىجىسى. ئەگەر بۇ يەردە بولۇۋاتقان ئىشلارنى بىز تونۇتمىساق، شەرقىي تۈركىستاننى ئىنسانلارغا ئاڭلاتمىساق، بىلمىگەن ئىنسانلار قانداق بىز بىلەن بىرلىكتە بولىدۇ؟ بىزنىڭ داۋامىز قانداق ئىگە چىقىدۇ؟ بۇنىڭ ئۈچۈن بىز ئەڭ مۇھىم قىلىدىغان ئىشىمىز شەرقىي تۈركىستان داۋاسىنى پۈتۈن مىللەتلەرگە تونۇتۇش، بىلدۈرۈش، ئاڭلىتىش. ئاڭلاتقاندىن كېيىن ئۇ ئىنسانلار ۋىجدانلىق ئىنسانلار بولۇپمۇ بۇ داۋانى ئۆزىنىڭ داۋاسى دەپ تونۇيدۇ ۋە بۇ داۋاغا كۈچ چىقىرىدۇ، ھەسسە قوشىدۇ ۋە بۇ داۋانى قوللايدۇ. بۇ مىللەتلەرنىڭ قوللىشىغا ئېرىشسەك، ئۇندىن كېيىن مىللەتلەرنىڭ ئارقىسىدىن بىز ھۆكۈمەتلەرنىڭكى، دۆلەتلەرنىڭ قوللىشىغا ئېرىشىمىز. بۇ شەكىلدە شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملارنىڭ يوقىلىشىغا بىر قەدەم ئالغان بولىمىز. توغرا. سۆزلەپ ئۆتكىنىڭىزدەك، ئەلۋەتتە، ھازىر پۈتۈن دۇنيا مىقياسىدا، تۈركىيەدە باشتا بولۇش بىلەن بىرگە، جىددىي شەكىلدە خىتاينىڭكى ۋەتىنىمىزدە ئېلىپ بېرىۋاتقان بۇ تەسەۋۋۇر قىلغۇسىز جىنايەتلىرى سەۋەبلىك ئاشكارىلىنىۋاتقان، شۇ مىڭدا بىرى ئاشكارىلانغان بولسىمۇ، دۇنيادا ناھايىتى چوڭ تەسىر كۆرسىتىۋاتىدۇ. ھەم قېرىنداشلىرىمىزنىڭكى گۇۋاھلىق ھەرىكەتلىرىنىمۇ مۇئەييەن دەرىجىدە تەسىر بولدى بۇ مەسىلىلەردە. ئەمدى دۇنيا، پۈتۈن دۇنيادا خېلى ئاۋاز كەلتۈرۈپ، غەرب دۇنياسى ئاساسىي جەھەتتىن بۇ مەسىلىگە خىتايغا ئېغىر دەرىجىدە سۆزلەرنى قىلىپ، ئىسلام دۇنياسىدىن ئاۋاز كەلمىگەن پەيتلەردە بىر قانچە يىلدىن بۇيان، 2017نىڭ بېشىدىن باشلاپ بۇ ئاۋازلار كەلگەن بولۇشىغا قارىماي، نۇرغۇن قېرىنداشلىرىمىز تۈركىيەدىن بىراز مەيۈسلەنگەنتى. ئەڭ ئاخىرقى قېتىم مۇشۇ ئابدۇرېھىم ھېيتنىڭكى ۋەقەسى چىققۇچىلىك بولغان ئارىلىقتا ھۆكۈمەت تەرەپتىن رەسمىي بىر بۇنىڭغا بىر ئەيىبلەش ياكى خىتايغا بىر گەپ قىلىش ئىشىنىڭ بولمىغانلىقىدىن. ئەمدى تۇيۇقسىز ئەمدى بۇ مۇشۇ ئابدۇرېھىم ھېيتنىڭ ۋەقەسى سەۋەبلىك، ھۆكۈمەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ سۆزچىسىدىن باشلاپ ناھايىتى ئېغىر دەرىجىدە خىتايغا ناھايىتى كۈچلۈك گەپلەرنى قىلغان بولدى. ئەمدى مۇشۇ بىردىنلام جانلىنىپ كېتىشى شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى. ئۇندىن بۇرۇنمۇ يىللاردىن بۇيان خىزمەت قىلىپ كېلىۋاتىسىلەر پۈتۈن مائارىپ جەمئىيىتىنىڭ كۈچلۈك بىر شەكىلدە. بۇ جانلىنىپ كېتىشىنىڭكى شۇ باياناتتىن كېيىنلا مەيلى تەشكىلاتلار بولسۇن، ئاممىۋى تەشكىلاتلار بولسۇن تۈركىيەدىكى جانلىنىپ كېتىشىنىڭ سەۋەبى ئالدىمىزدىكى 31-يىلدا بولغان سايلام سەۋەبلىكمۇ ياكى باشقا بىر غەرەز بارمۇ؟ بۇنى سىزدىن ئاڭلىساق. شەرقىي تۈركىستان داۋاسى پەقەت زۇلۇم داۋاسى ئەمەس. زۇلۇمدىن قۇتۇلۇش ياكى كامپلارنىڭ ئېتىلىشى، خەلقنىڭكى تۈرمىلاردىن قويلاپ بېرىلىشى داۋاسى ئەمەس. شەرقىي تۈركىستان داۋاسى توپراق داۋاسى، مۇستەقىللىق داۋاسى، ئازادلىق داۋاسى، ئەركىنلىك داۋاسى. خوش. ئىشغالغا قارشى بىر داۋا. خىتاي شەرقىي تۈركىستاننى 1949-يىلى ئىشغال قىلغاندىن تارتىپ ھازىرغا قەدەر بۇ زۇلۇم داۋام قىلىۋاتىدۇ. خوش. خىتاي ھەر كۈنى دېگەندەك يېڭى بىر زۇلۇم، يېڭى بىر ئىشكەنجە، يېڭى بىر خىتايلاشتۇرۇش پروژىلىرىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. خوش. يېڭى زۇلۇملار، ئىشكەنجىلەر ئىجاد قىلىۋاتىدۇ. بۇ بۈگۈن ياكى تۈنۈگۈن بولغان ئىش ئەمەس. ئەلۋەتتە. ئىشغال قىلغان ۋاقتىدىن تارتىپ ھازىرغا قەدەر بولۇپ كەلگەن ئىشلار. خىتاي شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان ۋاقتىدا، ئەڭ باشىدا ۋەتەننىڭكى ئىسمىنى ئۆزگەرتتى. شەرقىي تۈركىستان ئىسمىنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دەپ ئۆزگەرتىۋەتتى. بۇنىڭ بىلەن قالماي، خەلقىمىزنىڭ ئىسىملىرىنى ئۆزگەرتتى. شۇنى دەپ قوياي، ھازىرغا قەدەر مىللىتىمىز ھەتتا بۇنىڭ پەرقىندە بولمىدى. ئىسىملىرىنىڭ ئۆزگەرتىلگەنلىكىگە. مىسالغا ئالساق، مېنىڭ ئىسمىم ئابدۇلئەھەد. مېنى نېمە دەيدۇ خىتايلار؟ ئاي بۇي دەيدۇ، ئاي ھايتى دەيدۇ. ئاي بۇي دەيدۇ، ئاي بۇي دەيدۇ، ئاي ھايتى. مۇھەممەد ئىسمىنى مايمايتى دەيدۇ. بۇ ئۇيغۇرچىمۇ بۇ؟ ھە؟ ئەلۋەتتە. مۇسلىمە ئىسمىنى مۇسەيلىمە دەيدۇ. مۇسەيلىمە. ھە؟ شۇنىڭغا ئوخشاش ئىسمىمىزنى ئۆزگەرتتى. شەھەرلىرىمىزنىڭ ئىسىملىرىنى ئۆزگەرتتى. مىسالغا ئالساق، ئۈرۈمچى. ئۈرۈمچىنى ئۈرۈمچى دېيەلمەيدۇ خىتايلار. ئەلۋەتتە. ۋۇلۇمۇچى. قەشقەرنى كاشى دەيدۇ. خوتەننى خېتيەن دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش پۈتۈن شەھەرلىرىمىزنىڭ، ھەتتا يېزىلىرىمىزنىڭ ئىسىملىرىنى ئۆزگەرتتى. بۇنىڭغا شۇ زاماندا، بولۇپمۇ 1949-يىلدىن 55-يىلغا قەدەر بولغان زامان ئىچىدە خىتايلار شەرقىي تۈركىستانغا كەلگەن ۋاقتىدا، كونىلار بىلىدۇ بۇ ئىشلارنى. خىتايلار بىر قولىدا سۈپۈرگە، بىر قولىدا ئەپكەش بىلەن كەلگەن. خوش. كوممۇنىزم دېگەن مۇشۇنداق گۈزەل نەرسە. بىز سىلەرنى ئازاد قىلدۇق. سىلەرنىڭ ئۆيۈڭلارنى سۈپۈرۈپ بېرىمىز، سۈيۈڭلارنى توشۇپ بېرىمىز دېگەن مۇشۇنداق ئىددىئالار بىلەن كېلىپ، 5 يىل بويىچە شەرقىي تۈركىستان خەلقىنى بىر ئۇخلاپ قالغان بىر ۋەزىيەتكە، بىر ھالەتكە چۈشۈرۈپ قويدى. نېمىلىكىنى چۈشىنەلمەيدىغان، ئاڭقىرالمايدىغان بىر ھالەتتە بولۇپ قالدى خەلقىمىز. ھەتتا كوممۇنىزمنىمۇ گۈزەل بىر شەيگە ئوخشايدۇ دەپ ئويلاپمۇ قالدى. شۇنىڭ بىلەن كېلىپ، 55-يىلى شەرقىي تۈركىستاننىڭكى ئىسمىنى ئۆزگەرتتى، شەھەرلەرنىڭ ئىسمىنى ئۆزگەرتتى، ئىنسانلارنىڭ ئىسمىنى ئۆزگەرتتى. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن زۇلۇملار داۋام قىلدى. يەر ئىسلاھاتى دەيمىز، مەدەنىيەت ئىنقىلابى دەيمىز، كوممۇنا دەيمىز، كوپىراتسىيە دەيمىز، ھاشا دەيمىز. بۇلارنى بەلكىدە بۇ نۇرغۇن ئىسىم بىلەن. نۇرغۇن ھەر خىل ئىسىملار بىلەن، يەنى كۆرۈنۈشتە، ئاڭلىنىشتا ناھايىتى چىرايلىق ئىسىملار بۇلار. لېكىن بۇ ئىشلارنىڭكى ھەممىسى، بۇ پروژىلەرنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستان خەلقىنى خىتايلاشتۇرۇش، دىنسىزلاشتۇرۇش ۋە بۇ شەكىلدە شەرقىي تۈركىستان خەلقىنى يوقىتىشتىن ئىبارەت بىر پروژىلەر بىلەن كەلدى. ۋە بۇنى كۈندىن كۈنگە ھەر كۈنى يېڭى يېڭى ئىجاد زۇلۇملار، يېڭى يېڭى ئىشكەنجىلەر، يېڭى يېڭى ئاسسىمىلياتسىيە پروژىلىرىنى ئىجاد قىلىپ، شەرقىي تۈركىستان خەلقىدە ئۇيغۇلاپ كەلدى. شۇنىڭ ئۈچۈن بۇ بۈگۈنلۈك بىر داۋا ئەمەس. كامپ داۋاسى ئەمەس. تۈرمىلەرنىڭكى داۋاسى ئەمەس. ياكى بىر ساياھەت ئەركىنلىكى داۋاسى ئەمەس. بۇ توپراق داۋاسى، زېمىن داۋاسى. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ مەسىلىلەرگە نېمە، كۈن تەرتىپكە ئەكېلىمىز، لېكىن مۇستەقىللىق داۋامىز شەرقىي تۈركىستاننىڭكى ئەزەلدىن بېرى مۇستەقىل بولۇپ كەلگەن، نۇرغۇن ئىمپېراتورلۇقلارنى قۇرغان بىر خەلق ئىكەنلىكىنى، بۇنى ئۇنتۇماسلىقىمىز لازىم. خوش. بۇ شۇنىڭ ئۈچۈن بىز بۇ داۋانىڭكى تا 1933-يىلدىن تارتىپ ھازىرغا قەدەر شۇ داۋانىڭكى ئىزىدىن مېڭىپ كېلىۋاتقان، شۇ داۋانىڭكى ئاخىر نەتىجىسىنى بىز چىقىرىمىز، كەلتۈرىمىز دەپ، قولغا كەلتۈرىمىز دەپ مېڭىۋاتقان ئىنسانلار بىز. بىزنىڭ داۋامىز بۇنداق بىر كامپ داۋاسى ياكى بىر زۇلۇم داۋاسى ئەمەس. ئەمدى يېقىندىن بېرى بۇ زۇلۇملار بولاپ كېلىۋاتقان ھازىرغا قەدەر. يېقىندىن بېرى بۇ داۋا نېمە ئۈچۈن بۇ قەدەر كۈن تەرتىپكە كەلدى؟ نېمە ئۈچۈن بۇنداق جانلاندى؟ بولۇپمۇ تۈركىيەدە بۇ قەدەر جانلاندى دېگەن سوئالغا كېلىدىغان بولساق، ھەقىقەتەن شەرقىي تۈركىستاندا زۇلۇم بۇندىن بۇرۇنمۇ بارتى، لېكىن 2016دىن ئېتىبارەن ئەڭ يۇقىرى پەللىگە چىقتى. خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنى تامامەن يوق قىلىش پىلانىنى ئوتتۇرىغا قويدى ۋە شۇنىڭ ئۈچۈن مېڭىۋاتىدۇ ئەمدى. نەچچە مىليون ئىنسانىمىزنى كامپلارغا تىقتى. نەچچە مىليون ئىنسانىمىز تۈرمىلەردە يېتىۋاتىدۇ. نەچچە يۈز مىڭ ئادىمىمىز قاچاق ھاياتى ياشاۋاتىدۇ، قېچىپ ياشاۋاتىدۇ. 40 مىليون ئىنساندىن شۇنداق قارايدىغان بولساق، يەنى 10 مىليونغا يېقىن ئىنسان يا تۈرمىدە، يا كامپتا، ياكى قاچاق ھاياتىدا ياشاۋاتىدۇ. بۇنداق بولۇشى ئەلۋەتتە خەلقنىڭ ئۈستىدە بىر بېسىم ئوتتۇرىغا قويىدۇكى، بۇ بېسىم بىر كۈن پارتلايدۇ. ھازىر شۇ بېسىمنىڭ پارتلىغان ۋاقتى. خوش. ئەگەر شەرقىي تۈركىستاندىكى زۇلۇم بۇ قەدەر قاتتىق بولمىغان بولسا ئىدى، بەلكى داۋا بۇ شەكىلدە بۇ مەرھەلىگە ئۆتمىگەن بولۇشى مۇمكىن ئىدى. 2009، 5 تەممۇز 2009دا ئۈرۈمچىدە قەتلىئام بولغان ۋاقتىدا يەنە تۈركىيەدە بىر داۋا بىر يۇقىرى پەللىگە ئۆرلىگەن. خەلقىمىزنىڭكى شۇ كۈنى قەتل قىلىنىشى، يوق قىلىنىشى تۈپەيلىك دۇنيادا بىر ئۇنىڭكى بىر ئاۋازى بولغانتى. دۇنيادىن بىر تەپكى ياققان. ھازىرمۇ مۇشۇ، بولۇپمۇ كامپ مەسىلىلىرى ۋە كامپلاردا ئېلىنغان ئىنسانلارنىڭكى تۇغقانلىرى، تونۇشلىرى، مەيلى گۇۋاھلىق بېرىشلەر بولسۇن، مەيلى باشقا بىر پائالىيەتلەر بولسۇن، بۇلارنى داۋاملىق تىلغا كەلتۈرۈپ، ئېكرانلارغا چىقىپ، بۇنى ئاڭلاتتى خەلقىمىز. بۇنىڭكى، بۇ داۋانىڭ مۇشۇ باسقۇچقا بولۇشى، بولۇپمۇ تۈركىيەنىڭكى كۈن تەرتىپىگە كېلىشىنىڭكى ئانا سەۋەبى بۇ. يەنى شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنىڭ ھەددىدىن زىيادە ئېشىپ كەتكەنلىكى. ئىنسان تارىخىدا كۆرۈلمىگەن زۇلۇمنىڭ ئىجرا قىلىنىۋاتقانلىقى بۇ داۋانىڭ يۇقىرى پەللىگە ئۆرلىشىگە سەۋەب بولۇۋاتىدۇ. بۇ داۋانىڭكى يېقىندىن بېرى بۇ تۈركىيەدە بولۇپمۇ، بۇ شەكىلدە بۇ مەرھەلىگە، بۇ باسقۇچقا ئۆرلىشىنىڭكى سايلام بىلەن مۇناسىۋىتى بارمۇ، يوقمۇ؟ ئەلۋەتتە، سايلامنىڭ مۇناسىۋىتى بار. تۈركىيە ھۆكۈمىتىنى تۇتۇۋاتقان ھازىرقى ئاق پارتى يېتەرلىك دەرىجىدە بۇ داۋاغا ئىگە چىقمىغان بولسىمۇ، لېكىن باشقا پارتىيەلەر، ئۆكتىچى پارتىيەلەر ئۆزىنىڭ ئەتراپلىرىغا ئادەم توپلاش، خوش. ياخشى بىر نەتىجىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ئەتراپىغا ئۆزىنىڭ قوللىغۇچىلىرىنى كۈچلۈك ھالەتتە ئەكېلىش كېرەك. بۇ نەدىن چىقىدۇ دېسە، ئۆزىنىڭ مىللىتىدىن بولغان، تۈرك مىللىتىدىن بولغان تۈركلەرگە ئىگە چىقىش، ئۇلارنىڭ داۋاسىنى ئوتتۇرىغا قويۇش، مەزلۇملارنىڭ يېنىدا تۇرۇشنى، بۇنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ ئۆكتىچى پارتىيەلەر بۇ داۋاغا بىر نەرسە بولسىمۇ ئىگە چىقىشقا تىرىشتى. بۇ، بۇنىڭكى سايلام بىلەن مۇناسىۋىتى بار دەپ ئويلايمەن مەن بۇنى. ئەمما ئاق پارتىيەنىڭكى ۋە ئاق پارتىيەگە يېقىن بولغان پارتىيەلەرنىڭكى بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى سايلامغا بىر مەلزىمە قىلىپ ئىشلەتمىگەنلىكىنى كۆرۈۋاتىمىز ئەمدى بىز. يەنى بۇ سايلام بىلەن مۇناسىۋىتى بارمۇ يوقمۇ دېسەك، يەنى بۇنىڭ ناھايىتى ئاز بىر شەكىلدە مۇناسىۋىتى بار. لېكىن ئاساسىي بۇ داۋانىڭكى بۇ مەرھەلىگە، بۇ باسقۇچقا ئۆتۈشىنىڭكى ئاساسىي سەۋەبى شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان زۇلۇمنىڭ قاتتىق ھەددىدىن ئېشىپ كېتىشى سەۋەبلىك بۇ مەرھەلىگە ئۆتتى. خوش. دېمەك، يەنى بەزى قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ ھازىرقى جانلىنىشنىڭكى سايلامدىن كېيىنلا توختاپ قالدى، ئۇ بۇ دېگەندەك ئىنكاسلاردىن بولار. بۇ يەردىن بۇ سوئالغا شۇنى جاۋاب بېرەي. مەن، سىلەر بىلىسىلەر، 2-3 ئاي بولۇپ قالدى بېرى پۈتۈن تۈركىيەنىڭ شەھەرلىرىگە بېرىپ، شۇ يەردە كونفېرانسلار بېرىۋاتىمەن. شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاڭلىتىۋاتىمەن. خوش. بۇ داۋانى ئاڭلىتىشنىڭكى باشلانغۇچى ئابدۇرېھىم ھېيت بىلەن مۇناسىۋىتىمۇ يوق. خوش. ئابدۇرېھىم ھېيتنىڭكى تۇتۇلغانلىقى، شېھىت قىلىنغانلىقى خەۋەرلىرى بىلەن مۇناسىۋىتىمۇ يوق. مەن ھەتتا ئابدۇرېھىم ھېيتنىڭكى شېھىت قىلىنغانلىق خەۋىرىنى ئىستانبۇلدا ئەمەس، باشقا بىر شەھەردە كونفېرانس بېرىۋاتقان ۋاقتىمدا ئالدىم. ھەتتا مېنىڭمۇ خەۋىرىم يوق. شۇ كونفېرانسقا قېتىلغان كىشىلەردىن بىرسى، ئابدۇرېھىم ھېيت شېھىت بولاپتۇ، خەۋىرىڭىز بارمۇ؟ دېگەن خەۋەرنى شۇ يەردە بەردى. خەۋىرىم يوق دېدىم. دېمەك، بۇنىڭكى بۇ ئابدۇرېھىم ھېيت بىلەن مۇناسىۋەتسىز ئىكەنلىكىنى بۇ يەردىن كۆرەلەيمىز. چۈنكى بۇ نەچچە ئاينىڭ بېرى پىلانلانغان ئىشلار. يەنە بىرى، بۇ پائالىيەتلەر سايلامدىن كېيىنمۇ داۋام قىلماقچى، ئىنشائاللا. ھازىرغا قەدەر مەن 5-ئاينىڭ 2گە قەدەر پروگراممىلىرىم تەييار بولۇپ بولالىق. باشقا شەھەرلەردە شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاڭلىتىش پروگراممىلىرىنى بىز ھازىرغا قەدەر تەرتىپلەپ بولالىق. 5-ئاينىڭ 2گە قەدەر. سوئاللىرىمنىڭ ئىچىدە بۇمۇ بارتەن، مۇشۇ سىز ئەمدى نەچچە ئايدىن بۇيان بىز بارغان يەرلىرىڭىزگە خەۋەرنى بېرىۋاتىمىز، ئەلۋەتتە، خەلقىمىزگە. توختىماي سىزلام ئەمەس، مائارىپ جەمئىيىتىدىكى، مەسىلەن، مەيلى ھىدايەتۇللا ھاجىم بولسۇن، رەئىس ۋە يېڭى نەسىل ھەرىكىتىنىڭكى ئابدۇسالام، دوكتور ئابدۇسالام بولسۇن. توختىماي ھەر كۈن دېگۈدەك شەھەرمۇ شەھەر، شەھەرمۇ شەھەردە پروگرامما بولۇۋاتىدۇ. بىر كۈندە نەچچە شەھەردە، نەچچە يەردە بولۇۋاتىدۇ. نەچچە يەردە بولۇۋاتىدۇ. بەزى بىر يەرلەرگە مېنى كۈندە ئۈچ يەرگە چاقىرغان ئىشلار بولدى. ئۇنىڭغا بەزىسىگە ئابدۇسالام قارىمنى، بەزىسىگە ئەلى روزى قېرىندىشىمىزنى، بەزىسىگە باشقا قېرىندىشىمىز، ئالىمجان بۇغدا قېرىندىشىمىزنى، باشقىلارنى يوللىغان زامانلىرىمىز بولدى. مۇساجان قېرىندىشىمىزنى يوللىدۇق. باشقا-باشقا قېرىنداشلىرىمىزنى يوللاش ئارقىلىق بۇ ئىشنى ھەل قىلغان بولدۇق. چۈنكى كۈندە ھەر كۈنى ئۈچ-تۆت يەردە پائالىيەت بولدى. يېتىشەلمەي قالغان زامانلىرىمىز بولدى. ئەلۋەتتە. ھەم نېمىگە، ئىندونېزىيە، مالايسىياغا زىيارەتكە باردىڭلار، مەسىلەن، باشتا. ھەمدە ھازىر ئوتتۇرا شەرق دۆلەتلىرىدە، پارس قولتۇق دۆلەتلىرىدە زىيارەت باشلاپ قىلىۋاتىدۇ. بىز تۈركىيەنىڭ ئىچىنى بىراز پاراڭلاشساق، ئەمدى سىز بارغان يەردە، مەيلى باشقىلار بارغان يەردە بولسۇن، بىز تۈرك خەلقىگە، ئەلۋەتتە، بۇنىڭ كەينىدە ئەمدى بىزنىڭ قېرىنداشلىرىمىز، بۇ يەرلىك خەلقمۇ بىزنى نېمە ئۈچۈن ئەمدى مۇشۇنىڭ ھەممىسى پەقەت 2016دىن باشلانغان ئاشۇ زۇلۇمنىڭ ئېغىرلىشىپ كەتكەنلىكىدىن بىزگە ئىگە چىققانلىقىمۇ بۇ جەمئىيەتلەرنىڭكى، ھەر خىل جەمئىيەتلەرنىڭ سىلەرنى چاقىرىشى ياكى سىلەر تەلەپ قىلىپ، ئۆزۈڭلار ئورۇنلاشتۇرۇۋاتامسىلەر بۇ نەرسىنى؟ ياكى ئۇلار سىلەرنى تەكلىپ قىلىپ، بىز سىلەرنى شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى تونۇساق بولدى دەپ چاقىرىۋاتامدۇ؟ ئۇ يەرگە بېرىپ سىز مەيداندا ھېس قىلغان نەرسىلىرىڭىز، بىز شەرقىي تۈركىستان خەلقىنى يىللاردىن بۇيان دەۋا قىلىپ كېلىۋاتىدۇ، شەرقىي تۈركىستان داۋاسى بولۇۋاتىدۇ تۈركىيەدە. يەنى شەرقىي تۈركىستاننى تونۇتالاپتۇقمۇ بۇ يەرلىك خەلق قېرىنداشلىرىمىزغا ياكى تونۇمامدىكەن شەرقىي تۈركىستان؟ بۇ يەردە شۇنى ئەسلەپ ئۆتۈشىمىز كېرەك، رەھمەتلىك ئىسا يۈسۈپ ئەپەندىم. خوش. ئۆزى يالغۇز ھالەتتە زامانىدا تۈركىيەنىڭكى نۇرغۇنلىغان شەھەرلەرگە، ھەتتا يېزا قىشلاقلارغىچە بېرىپ، مەكتەپلەردە، ئۇنىۋېرسىتېتلاردا، مەسچىتلەردە، ھەر خىل ئورۇنلاردا شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاڭلىتىپتىكەن. خوش. بۇنى ئىسا يۈسۈپ ئالپتېكىن ئەپەندىم ئۆزى ئورۇنلاشتۇرۇپ قىلغان ئىشلاركەن. بارغان يەرلىرىمىزدە نۇرغۇن بۇ ياشىنىپ قالغان ئىنسانلار شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاڭلاتقان ۋاقتىمىزدا دەيدىكى، مەن ئىسا يۈسۈپ ئالپتېكىندىن مەن دىنلەنمىشتىم، يەنى ئاڭلىغانتىم. ئىسا يۈسۈپ ئالپتېكىننى كۆرگەنتىم دەيدۇ. يەنى بۇنىڭكى، بۇ يەردىن نېمە چىقىرىمەن دېسە، بۇ داۋانى مەيلى يالغۇز ئىنسان بولسۇن، مەيلى كۆپچىلىك بولسۇن، ھەممىسىگە ئاڭلىتىش لازىم ئىكەنلىكىنى كۆرەلەيمىز. شەرقىي تۈركىستان داۋاسى شۇنداق ئاڭلىتىلىپ كەپتىكەن بۇ ۋاقىتقا قەدەر. بىزدىن بۇرۇنقى چوڭلىرىمىز، رەھبەرلىرىمىز ئاڭلىتىپتىكەن. لېكىن ئۇ ۋاقىتتىكى مېدىيا كەمچىلىكلىرى بولغانلىقى ئۈچۈن، مېدىيا ھازىرغا قەدەر كۈچلۈك بولمىغانلىقى ئۈچۈن، بۇ داۋا ئاشۇنداق مەلۇم يەرلەردە قاپ قاپتىكەن. خوش. شەرقىي تۈركىيە خەلقى شەرقىي تۈركىستان داۋاسىنى تونۇماپتىكەن، بىلمەپتىكەن. پەقەتلا شەرقىي تۈركىستان دەپ بىر يەر بار، دوغۇ تۈركىستان دەپ بىر يەر بار. خىتاينىڭكى قول ئاستىدا دەپ بىلىدىغانلار باركەن، لېكىن ئۇ يەردە نېمە بولۇۋاتىدۇ؟ تۈركىستان دېسە ھەتتا ئۆزبېكىستانمۇ، تۈركمەنىستانمۇ دەيدىغانلارمۇ چىقىۋاتىدۇ. مۇشۇنداق كەلگەن بىر پەيتتە ھازىر بۇ داۋانىڭكى جانلىنىشىنىڭكى يەنە بىر سەۋەبى مېدىيانىڭ كۈچىيىشى. خوش. مېدىيانىڭ كۈچىيىشى. بولۇپمۇ سىلەرگە ئوخشاش ئىستىقلال تېلېۋىزىيە بولسۇن، باشقا تېلېۋىزىيەلەردە، فېيسبۇكلاردا، سوتسىيال مېدىيالاردا بۇنى جانلىق ھالەتتە، ئاكتىپ ھالەتتە تىلغا كەلتۈرگەنلىكىمىز، ئوتتۇرىغا قويغانلىقىمىزنىڭكى بىر نەتىجىسى. تۈركىيە خەلقىمۇ بۇنى تونۇدى. خوش. بولۇپمۇ سوتسىيال مېدىيادا، فېيسبۇك، ۋاتساپلاردا، گۇرۇپپىلاردا بىز بۇنى تارقاتقان خەۋەرلەر تۈرك خەلقىگە ناھايىتى جىق، زور تەسىر، تۈركىيە خەلقىدە زور تەسىر قوزغاپتۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ كونفېرانسلارنى، بۇ يىغىنلارنى بىز ئورۇنلاشتۇرۇپ تۇرمايۋاتىمىز. ئاشۇ تەشكىلاتلار ئۆزى پىلانلاپ، مەسىلەن، ئىخاخا ئىنسانىي ياردەم ۋەقفى، ئىنسان ۋە مەدەنىيەت ھەرىكىتى، ئاگد دەيمىز، ساغلىق سەن دەيمىز، مەمۇر سەن دەيمىز، مۇشۇ تەشكىلاتلار ئاساسەن شەرقىي تۈركىستان داۋاسىنى بىز مۇتلەق شەكىلدە پۈتۈن خەلقىمىزگە ئاڭلىتىمىز دېگەن بىر شوئار بىلەن ئوتتۇرىغا چىقىرىلغان ھازىر. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ تەشكىلاتلار بىزلەرنى شۇ يەرگە تەكلىپ قىلىپ، ئاپىرىپ سۆزلىتىپ قىلىۋاتىدۇ. ئۆزىمىز بىز تەرتىپلىمىدۇق ھازىرغا قەدەر. خوش. ھەممىسىنى شۇ تۈرك تەشكىلاتلىرى تەرتىپلەپ بىزنى دەۋەت قىلىۋاتىدۇ خۇسۇسىي شەكىلدە. خوش. خوش، ئەمدى مائارىپ جەمئىيىتىنىڭكى خىزمەتلىرىنى باش كاتىپ بولۇش سۈپىتىڭىز بىلەن قانداقراق كېتىۋاتىدۇ؟ ئەلۋەتتە، خەلقىمىز كۆرۈپ تۇرۇۋاتىدۇ قىلىۋاتقان ئىشلىرىڭلارنى، قانداق يېڭىلىقلار بار دېگەندەك مائارىپ جەمئىيىتىنىڭ خىزمەتلىرى ھەققىدە بىراز. مائارىپ جەمئىيىتى، باشتا شۇنى دەپ ئۆتەي. مائارىپ جەمئىيىتى بىر دەرنەك، بىر جەمئىيەت ئەمەس. پەقەتلا بۇنداق قىسقا شەكىلدە چۈشەنسەك بولمايدۇ. بۇنداق قىسقا شەكىلدە چۈشەنسەك بولمايدۇ. تۈركىيەدە شۇنداق جەمئىيەت قۇرمىساڭ ياكى ۋەقىپ قۇرمىساڭ، شۇنداق بىر تەشكىلات قۇرمىساڭ، خىزمەت قىلغىلى بولمىغانلىقى ئۈچۈن بىز شۇنداق دەرنەك شەمسىيەسى ئاستىدا، دەرنەك ياكى جەمئىيەت سايىسى ئاستىدا خىزمەت قىلىمىز دەپ ئوتتۇرىغا چىقتۇق. خوش. ئەسلى مائارىپ ھەرىكىتىدۇر بۇ. مائارىپ جامائىتىدۇر بۇ. مائارىپ دېگەن ۋاقتىمىزدا، باشتا مەن دەپ ئېيتتىم. 1933-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ بىر داۋامى. مائارىپ جەمئىيىتى. شۇنداقلا 90-يىلى بارىن ئىنقىلابى بولدى. 97-يىلى غۇلجا ئىنقىلابى بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۈرۈمچى قەتلىئامى بولدى. ئۈرۈمچىدىكى قەھرىمانلىرىمىز ئوتتۇرىغا چىقتى. سىرتقا چىقىپ، جىھاد مەيدانلىرىغا كەتكەنلەر بولدى. مۇشۇلار ھەممىسى بىر يولنىڭ ئىنسانلىرى. بىز ئۇنىڭ ئۈچۈن بىز جەمئىيەت ياكى بىر دەرنەك دەپ كۆرمەيمىز ئۆزىمىزنى. بىر ھەرىكەتتىن ئىبارەت. بۇ ھەرىكەتنىڭ ئىچىدە ھەر خىل ساھەلىرىمىز بار، ھەر خىل مەيدانلىرىمىز بار، ھەر خىل قوللىرىمىز بار. شۇ ھەرىكەت ھېسابىدا بىز خىزمەت قىلىۋاتىمىز. خوش. شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى 2006-يىلى قۇرۇلدى. ھازىرغا قەدەر ئاكتىپ ھالەتتە خىزمەت قىلىۋاتىدۇ. ئۇنىڭ ئالدىدا شەرقىي تۈركىستان ۋەقپى دەپ بىزنىڭ ۋەقپىمىز بارتى. ئۇلار قولىدىن كېلىشىچە خىزمەت قىلىپ كەلگەن. لېكىن بولۇپمۇ 2000-يىللاردىن تۈركىيەگە ۋە دۇنياغا شەرقىي تۈركىستاندىن نۇرغۇنلىغان مۇجاھىدلار، مۇھاجىرلار كەلدى. بۇ مۇھاجىرلارغا بىز خىزمەت قىلىشىمىز كېرەكتى. پەقەتلا بىر ۋەقىپنىڭكى، بىرەر جەمئىيەتنىڭ خىزمەت قىلىپ بولۇش ئىمكانىيىتى بىراز ئازدى. ئۇنىڭ ئۈچۈن بىز شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنى قۇردۇق. بۇ شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىقىنى قۇرۇشتىكى ئاساسىي مەقسەت پەقەتلا بىز كەلگۈسىدە بۇ داۋانىغا ئىگە چىقىدىغان، بۇ داۋانى ئۈستىگە ئالىدىغان تالانتلىق، خىزمىتىدە ماھارەتلىك ئىنسانلارنى يېتىشتۈرۈشتىن ئىبارەت. مۇشۇنى مەقسەت قىلغانبىز. باشتا. باشتا. ئۇنىڭ ئۈچۈن جەمئىيىتىمىزنىڭ ئىسمىنى مائارىپ قويغان. پەقەتلا كەلگۈسىدە بۇ داۋانى ئېلىپ ماڭىدىغان يېڭى نەسىل ئىجاد قىلىش، بارلىققا كەلتۈرۈش. بۇنى قانداق قىلدۇق دېسە، يەنى بۇنى ئۇنىۋېرسىتېتلار بىلەن ئالاقىلىشىپ، ھەر خىل ساھەلەردە ئىنسانلارنى يېتىشتۈرۈشتىن ئىبارەت. لېكىن جەمئىيەتنى قۇرغان ۋاقتىمىزدا شۇنداق پىلان بىلەن ئوتتۇرىغا چىقساقمۇ، چۈنكى مائارىپ بولمىغان يەردە مۇستەقىللىق بولمايدۇ. خوش. يېتىلگەن ئىنسانلار بولمىغان يەردە مۇستەقىللىق بولمايدۇ. بۇ باشتا دېگەن دېدىم يا، بۇ داۋا ئۇزۇن يىللىق داۋا، ئۇزۇن نەپەسلىك داۋا، بىر كۈنلۈك، ئىككى كۈنلۈك يا بىرەر مەزگىللىك بىر داۋا ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن كەلگۈسىنى ئويلىشىمىز لازىم بىزنىڭكى. ھەتتا ھازىر مۇشۇ شەرقىي تۈركىستان مۇستەقىل بولسا، ئاشۇ مۇستەقىل بولغان، ئازاد بولغان شەرقىي تۈركىستان دۆلىتىنى ئىدارە قىلىدىغان ئادەملەرنى بىز تەييارلىشىمىز كېرەك. خوش. يېتەرلىك ئادەملىرىمىز بارمۇ؟ بەلكى بولۇشى مۇمكىن، ھازىرچە بىزنىڭ بىلىپ بولالمىغان. لېكىن بىزنىڭ كۆز قارىشىمىزدا يېتەرلىك ئىنسانلىرىمىز تېخى يوق. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇ كەلگۈسىدە دۆلەت تۇتىدىغان، ئازاد، مۇستەقىل دۆلىتىمىزنى ئىدارە قىلىدىغان ئادەملەرنى يېتىشتۈرۈشىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن بىز قەدەم باسقان. لېكىن جەمئىيەتنى قۇرغاندىن كېيىن، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندىن يېڭى-يېڭى مۇھاجىرلار كۆپلەپ كەلگەندىن كېيىن، ئىستانبۇلدا ۋە تۈركىيەدە نۇرغۇنلىغان مەسىلىلەرگە دۇچ كەلدۇق. بۇنىڭ ئەڭ باشىدا خەلقىمىزگە ئىقامەت ئىشلىرىنى ھەل قىلىش، ۋەتەنداشلىق، نوپۇس ئىشلىرىنى ھەل قىلىش، بۇ ئىشلار بىلەن مەشغۇل بولۇشقا مەجبۇر بولدۇق. ئۇنىڭدىن كېيىن نامايىش ئىشلىرى. شەرقىي تۈركىستاندا زۇلۇم بولغاندىن كېيىن، كۈندىن كۈنگە بۇ زۇلۇم ئاشقاندىن كېيىن، بىزنىڭكى پروگراممىمىزدا نامايىش ئىشلىرى بولمىغان بولسىمۇ، لېكىن بىز نامايىش بىلەن ئوتتۇرىغا چىقتۇق. چۈنكى زۇلۇمنى ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. ۋەزىيەت بۇنى تەلەپ قىلدى. نامايىش بىلەن مەشغۇل بولدۇق. ۋەتەنداشلىق ئىشلىرى، ئىقامەت ئىشلىرى، بۇلار بىزنى بېسىۋالدى ھەقىقەتەن. بىزنىڭ قىلىدىغان ئىشلىرىمىز بىر تەرەپتە قېلىپ قېلىپ، ما ئىشلار بىلەن مەشغۇل بولۇپ كەتتۇق. ئاساسەن، بىزنىڭكى ئىشىمىز مائارىپتا. خوش. كېيىن، بولۇپمۇ 2011دىن ئېتىبارەن، 2011دىن ئېتىبارەن تۈركۈم-تۈركۈملەپ ئىنسانلار تۈركىيەگە كەلدى. 2014تە ئون نەچچە مىڭ ئىنسان مالىزىيە، تايلاند، بۇ يەرلەردىن، ئىندونېزىيە، بۇ يەرلەردىن كەلدى. كەلگەندىن كېيىن يەنە بۇنىڭدىن نېمە چىقتى دېسە، بۇ ئىنسانلارغا قالىدىغان يەر تېپىپ بېرىش، يەيدىغان تاماق تېپىپ بېرىش، كىيىدىغان كىيىم تېپىپ بېرىش، ياشايدىغان پۇل تېپىپ بېرىش ئىشلىرى ئوتتۇرىغا چىقتى. يەنى سوتسىيال خىزمەتلەر. توغرا. بۇلارنى، بۇنىڭغا، بۇ مەيدان بىزگە قالدى. بىز بۇنى قىلىشىمىز لازىم. بۇنىڭغا ئاكتىپ ھالەتتە بىز قەدەم باستۇق. پەقەتلا ئۆي، كىيىم، يېيىش ياكى خىراجەت مەسىلىلىرى بولۇپ ئەمەس. ئىنسانلارنىڭ ساغلىق مەسىلىلىرى ئوتتۇرىغا چىقتى. نەچچە مىڭ ئىنسان. تۈركىيەدە قايسىلا دوختۇرخانىغا بارسا، پۇل تەلەپ قىلىدۇ. پەقەتلا پۇل تەلەپ قىلسىغۇ باشقا، كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭ قولىدا پاسپورت يوق. كىملىك يوق. دوختۇرخانىغا بارسا، كىملىك تەلەپ قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىنسانلىرىمىز، قېرىنداشلىرىمىز دوختۇرخانىلارغا بارالمىدى. بۇ ساھەگىمۇ كىرىشكە مەجبۇر بولدۇق. شۇنىڭ ئۈچۈن بىز بەك غەيرەت قىلدۇق بۇ ئىشتا. يەنى خەلقىمىزنى بولۇپمۇ مۇشۇ ساغلىق ئىشلىرىنى بىر ھەل قىلساق دەپ بۇنىڭغا جىق يول مېڭىپ كەتتۇق. ساغلىق مىنىستىرلىكى بىلەن، ساغلىق سەن بىلەن، مۇشۇ ساغلىق ئىشلىرى بىلەن مەشغۇل بولىدىغان پۈتۈن ئورگانلار بىلەن كۆرۈشۈپ باقتۇق. دوختۇرخانىلار بىلەن كۆرۈشتۇق. ھېچبىر نەتىجە ئالالمىدۇق. ئاخىرىدا بەزمى ئالەم ۋەقىپ غۇرەبا، بۇرۇنقى ۋەقىپ غۇرەبا ھەستانىسى بىلەن ئاڭلاشتۇق. بولۇپمۇ 2014تە ئاڭلاشقان بۇ ئاڭلاشمىنى. ئىتتىپاق تۈزدۇك. دوختۇرخانا بىزگە 600 كىشىنىڭ كېسىلىنى كۆرەپ بېرىدىغانغا مۇۋەپپەق كەلدى. يىلدىمۇ ياكى؟ يىلى يوق. پەقەتلا 600 ئادەم. 600 ئادەم كەلسۇن، بىز ئۇلارنى بىز كۆرەپ، داۋالاپ قىلىپ بېرىمىز دەپ شۇنىڭغا مۇۋاپىق كەلدى. چوڭ بىر، زور بىر نەتىجە ئىدى بۇ. خوش. ئەمدى ئىشىمىز ھەل بولدى دەپ تۇرساق، لېكىن بۇ ئىشقىمۇ توپا سېلىندى. توپا سېلىندى. ھە. بۇ ئىشنىڭمۇ كۆكى قېزىلدى دېسەك بولىدۇ، يەنى تۈركچىدە. قانداق دېسىڭىز، بۇ 600 كىشى بىلەن ئاڭلاشقان دوختۇرخانىغا بىز 3000دىن ئارتۇق كېسەل يوللىدۇق. 3000دىن ئارتۇق كېسەل يوللىدۇق. بۇ كېسەللەرنىڭ بەزىلىرى مېڭە ئوپېراتسىيەسى، يۈرەك ئوپېراتسىيەسى، بۆرەك ئوپېراتسىيەسى، بەدەن ئالماشتۇرۇش، ئورگان ئالماشتۇرۇش ئوپېراتسىيەلىرى. بەزىلىرى 70 مىڭ، 60 مىڭ، 30 مىڭ، 40 مىڭ لىرالىق ئوپېراتسىيونلار بۇلار. مۇشۇلارنى ھەممىنى قىلدى. ئاخىرىدا نېمە بولدى؟ 3000نىڭ ھەممىنى قىلدىمۇ؟ ھەممىنى قىلدى. 3000دىن ئارتۇق ئادەم. خوش. كېيىن نېمە بولدى دېسە، بېشى ئاغرىغانمۇ كەلدى. قورسىقى ئاغرىغانمۇ كەلدى. مەيلى، ئەمدى بۇنىڭ بېشى ئاغرىيدىكەن، كېسەلكەن، خەت قىلىپ بېرەيلى قىلىپ بەردۇق. قورسىقى ئاغرىيدىكەن، مەيلى، بۇمۇ كۆرۈنسۇن دوختۇرغا دەپ، ئۇنىڭغىمۇ خەت قىلىپ بەردۇق. ئالغان بولدى. كېيىن نېمە بولدى دېسە، ئىنسانلىرىمىز كېسەل بولمىغانلارمۇ، مەن ئۆزۈمنى بىر تەكشۈرتۈپ قويسام بولدى. يەنە ئۆزىمىز بۇزۇق. مەندە كېسەل بارمۇ، يوقمۇ؟ دەپ، شۇ نېمە بىلەن بىزدىن خەت تەلەپ قىلىپ كەلگەنلەر بولدى. بەزىلەر يالغاندىن ئېيتىپ، يالغان ئېيتىپ، مەن كېسەل، ئۇنداق كېسىلىم بار، مۇنداق كېسىلىم بار دەپ خەت ئېلىپ، دوختۇرخانىغا بارغاندىن كېيىن تەكشۈرۈپ كەلسە، ھېچ نېمىسى يوق. ھېچقانداق كېسىلى يوق. ساغلام ئادەم. سۇبھاناللا. بەزىلىرى، بىز بۇ يەردە بۇ ئىنساننىڭكى ئىقتىسادىي ئەھۋالى ياخشى ئەمەس، قىيىنچىلىقى بار، ياردەم قىلىڭ دەپ يازىمىز خەتنى. يېزىپ بەرسەك، دوختۇرخانىغا بارغاندىن كېيىن كومپيۇتېرگە سالسا، نەچچە دانە ئۆي چىققان. ئۇ كېسەلدە. نەچچە دانە ئۆي. خوش. بانكىدا مانچىلىك بولسا. ئاندا چىققاندىن كېيىن دوختۇرخانىدىكىلەر بىزگە، ماڭا تېلېفون قىلىپ، سىلەر قانداق ئادەملەر سىلەر؟ كەلگەندىن كېيىن ئادەمگە خەت قىلىپ بېرەمسىلەر؟ سىلەر مۇشۇنداق باي ئادەملەرگە خەت قىلىپ بەردىڭلار. كېسىلى يوق ئادەملەرگە خەت قىلىپ بەردىڭلار. بىز سىلەر بىلەن 600 كىشىگە ئاڭلاشقان، ئىتتىپاق تۈزگەن. ھازىر نەچچە مىڭ بولاپ كەتتى بۇ ئادەملەر. 3000دىن ئارتۇق بۇ ئادەم بولدى. بۇندىن كېيىن بىز سىلەر بىلەن مۇئامىلە قىلمايمىز. خەت يوللىماڭلار ئارتۇق، دەپ تېلېفون قىلدى ماڭا. نەچچىنچى يىل بولغان ئىش بۇ؟ بۇ ئۆتكەن يىلى. ئۆتكەن يىلى. ئۆتكەن يىلى. شۇنداقتىمۇ يەنە بىز بۇ ئىشنى قويۇپ قويماي، جالال ئارباي خوجا، ھىدايەتۇللا ھاجىم، مەن، باشقا يەنە بىر تۈرك قېرىندىشىمىز، تۆت كىشى. ۋاقىپ غۇربا بەزمى ئالەم دوختۇرخانىسىغا نەچچە قېتىم باردۇق. رېكتور بىلەن كۆرۈشتۇق، ۋاقىپ مۇدىرى بىلەن كۆرۈشتۇق. بۇلار قوبۇل قىلمىدى. دېدىكى، ئەڭ ئاجىل قۇتقۇزۇلمىسا بولمايدىغان مۇنداق شەكىلدە دوختۇر كېسەللەر بولسا، بىز ئۆزىمىز قوبۇل قىلىمىز ئۇنى. بۇندىن كېيىن بىزگە خەت قىلىپ بەرمەڭلار، خەت يوللىماڭلار. بىز بىزار بولۇپ كەتتۇق، دېدى. دوختۇرخانىغا بارىدىغان كىشىلەرگە ھەممىسىگە چۈشەندۈردۇق. سىز دوختۇرخانىغا بارغان ۋاقتىڭىزدا ما كېسەل مەسىلىسىنى ئاڭلىتىشىڭىز كېرەك. دوختۇرغا بارغان ۋاقتىدا نەرىڭ ئاغرىيدۇ دەپ سورايدىغۇ. ئاشۇنىڭغا جاۋاب بېرەلەيدىغان بىر ھالەتتە بولۇشىڭىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن سىز تۈركچە بىلمىسىڭىز، تۈركچە بىلىدىغان ئادەمنى بىللە ئېلىپ بېرىڭ. ئەمما ئىنسانلىرىمىز قانداق قىلدى دېسە، بىزدىن خەتنى ئەپلا ئاپىرىپ، دوختۇرنىڭ ئالدىغا پوكلاپ قويۇپ قاراپ تۇردى. نېمە بۇ خەت؟ جاۋابى يوق. مۇشۇنداق ھالەتتە ناھايىتى جىق يۈز بەردى. ئاخىرىدا ۋاقىپ غۇربا بەزمى ئالەم دوختۇرخانىسى قەتئىيەن بۇ قوبۇل قىلمايمىز دەپ شۇنداق قارار ئالدى. لېكىن ھازىرمۇ يەنە خەت قىلىپ بېرىۋاتىمىز بىز. تېخى بىر قانچە كۈن بۇرۇن ئاڭلىدىم مەن شۇ دوختۇر. ھازىرمۇ خەت قىلىپ بېرىۋاتىمىز. ھەقسىز داۋالىنىپ چىققانلىقى. ھەقسىز داۋالىنىپ قىلىۋاتقانلار بار، ھازىرمۇ خەت قىلىپ بېرىۋاتىمىز. قىلىپ بەرگەندىن كېيىن بۇلار، بىز ھازىر خەتنى بۇ ھەممىلەرگە قىلىپ بەرمەيمىز. مەسىلەن، بۇرۇن تۇغۇتلارغا خەت قىلىپ بېرىپتۇق، نورمال كېسەللىكلەرگە خەت قىلىپ بېرىپتۇق، تەكشۈرمەكچى بولغانلارغا خەت قىلىپ بېرىپتۇق. ئەمدى بىر كېسەل كەلسە، ئالدى بىلەن سوراپ، باشقا دوختۇرخانىلاردا تەكشۈرتۈڭ ئۆزىڭىزنى. سىزگە مۇشۇنداق ئوپېراتسىيە قىلمىسا بولمايدىغان ئېغىر دەرىجىدە كېسەل بولسىڭىز قىلىپ بېرىمىز دەيمىز. شۇ شەكىلدە خەت قىلىپ بېرىۋاتىمىز، بۇنى قوبۇل قىلىۋاتىدۇ. تېخى بىر ھەپتىنىڭ ئالدىدا بىر قېرىندىشىمىز كەلدى. خەت قىلىپ بەردىم. دوختۇرخانىغا ئاپىرىپتۇ، ئاپىرىپ بۇنى قوبۇل قىلىپ، ئوپېراتسىيە بولاپ چىقىپتۇ. 18 مىڭ لىرا پۇللۇق بىر ئوپېراتسىيە. ھازىرغا قەدەر مەن 3000دىن ئارتۇق ئادەمگە خەت قىلىپ بەردىم. ھەممىسى داۋالاندى. لېكىن بىر ئادەم، شۇ داۋالانغانلاردىن بىر ئادەم چىقىپ، ھاجىم، رەھمەت سىلىگە. بۇنى كۈتمەيمىز ئەمدى. رەھمەت سىلىگە، ماڭا خەت قىلىپ بېرىپتۇ دېدى، مانداق بىر ئىش بولدى، ما ئىشىم ھەل بولدى دەپ باققىنى يوق ئىدى. ئۆتكەن ھەپتە مۇشۇ ئادەم تېلېفون قىلىپ، ھاجىم، سىلىگە رەھمەت، قىلىپ قىلىپ بەرگەن خەتلىرى بىلەن مۇشۇنداق بىر ئوپېراتسىيە قىلدىم، 18 مىڭ لىرا پۇل كېتىدىكەن. شۇنى ھەممىنى كۆتۈرۈپ، ئوپېراتسىيەنى قىلىپ، ھازىر چىقتىم مانا. دەپ، بىر قېتىم تېلېفون ئالغان بولدى. شۇنداقتىمۇ بىز خىزمىتىمىزنى داۋام قىلىۋاتىمىز. پەقەتلا ھازىر بەزمە ئالەم ئەمەس. بەزمە ئالەم ئەمەس. باشقا دوختۇرخانىلارغىمۇ بېرىپ كۆرۈشتۇق. كۆرۈشۈپ، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى ۋەزىيىتى مۇشۇنداق. ئۆيلەردە بالىلار ئۆيلەردە تۇغۇپ، بېرىدىغان پۇلىسى يوق. ئۆيدە تۇغۇلۇپ، بۇ بالىلارنى كىملىكسىز ئوتتۇرىغا چىقىپ قالغان بالىلار بار. بەزى بالىلىرىمىز ئۆلۈپ كەتتى، تۇغۇلۇپ بولغاندىن كېيىنلا. ئۇنىڭ ئۈچۈن سىلەر ياردەم قىلىڭلار دەپ بەزى دوختۇرخانىلارغا باردۇق. ئۇ دوختۇرخانىلار بىزگە شۇنى دېدى. سىلەر خەت قىلىپ بېرىڭلار. بىزدە، بىز 25% بىلەن 30 ئەتراپىدا باھاسىنى چۈشۈرۈپ بېرەيلى. ھەممىنى كۆتۈرۈۋېتەلمەيمىز. لېكىن باھاسىنى چۈشۈرۈپ بېرەيلى. ھازىر شۇ دوختۇرخانىلارمۇ خەت قىلىپ بېرىۋاتىمىز. مەيلى تۇغۇت بولسۇن، مەيلى باشقا كېسەللىكلەر بولسۇن. خوش. قانۇنى سۇلتان سۇلايمان دوختۇرخانىسى ئۇ يەردىكى بىر ئىدارىچى بىلەن كۆرۈشۈپ، يەنە ۋەزىيەتنى ئاڭلاتقاندىن كېيىن، ئۇلارمۇ خەت قىلىپ بېرىڭلار، بىز يېرىم باھادا قىلىپ بېرەيلى، دېدى. ئۇنى قىلىپ بەردۇق. ھازىر ئۇلارمۇ توختىۋالدى. بولدى، يېتەر ئەمدى، دېدى. دوختۇرخانا ئىشلىرى بۇ شەكىلدە بولۇۋاتىدۇ. بىزنىڭكى، بىزنىڭ كۈن تەرتىپىمىزدە بولمىغان ئىشلار بۇلار ھەممىسى. ئەمدى كەلگەندىن كېيىن، بۇ 2014تىن كېيىن كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭ كۆپىنچىسىنىڭ قولىدا پاسپورت يوق، كىملىك يوق بولغانلىقى ئۈچۈن، خوش. بۇلارغا ئالدى بىلەن دۆلەتتىن بىز ۋەتەنداشلىق ئىستىدۇق. بۇلارغا نوپۇس بېرىڭلار. سۈرىيەلىكلەرنىڭ بىرسىگە بېرىۋاتسىلەر، بىزگە بېرىڭلار، دەپ تەلەپ قىلىۋاتىمىز. بىر قىسمىغا ۋەتەنداشلىق بەرگەن بولدى. ئۆزى تەكشۈرۈپ، ئاشۇلار ماۋۇ بولىدىكەن دېگەن ئادەملەرنىڭ بىر قىسمىغا، ناھايىتى ئاز بىر ساندىكى كىشىلەرگە ۋەتەنداشلىق بېرىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ ھازىر. ۋەتەنداشلىقنى تەلەپ قىلىۋاتىمىز. ئىقامەت ئىشلىرى. بۇ ۋاققا قەدەر نەچچە قېتىم دۆلەت بىلەن كۆرۈشۈپ، ئىقامەت ھەل قىلدۇق. قېرىنداشلىرىمىزغا 2017دىن بۇرۇن كىرگەنلەر ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت ئالسۇن دەپ شۇنداق بۇيرۇق چۈشەردى. خوش. چۈشەرگەندىن كېيىن خەلقىمىز، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار تۈركىيەگە ئاقتى ۋە ئىقامەتلىرىنى ئالدى. خوش، خوش. ئەمما 2017دىن كېيىن كەلگەنلەرگە بەرمىگەندىن كېيىن، ئەمدى بۇلارمۇ نەچچە مىڭ ئادەم بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن، بۇلارغىمۇ ئايرىم ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بېرىڭلار دەپ تەلەپ قىلغان. خوش. بۇ تەلىپىمىزگە بىنائەن 6800 ئادەمگە ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت چىقتى يەنە. كېيىنكى نېمىدە. باشتىكى بىلەن بىرلىشىپ، كېيىنكى 2018دىمۇ مۇراجىئەت قىلىپ، ھازىر 6800 ئادەمگە تەستىقلىنىپ كەپ بولدى. خوش. ھازىر كەپ بولغان ئادەملەردىن، ئۆتكەن ھەپتە مەن مۇدىر بىلەن كۆرۈشتۈم. كۆچ مۇدىرى بىلەن. مۇھاجىرلار ئىشخانىسىنىڭ مۇدىرى بىلەن، ئىدارىسىنىڭ مۇدىرى بىلەن كۆرۈشتۈم. كۆرۈشسەم دەيدىكى، سىلەرنىڭكى ئۇيغۇرلار قانداق ئادەملەر بۇلار؟ ئۇزۇن مۇددەتلىك ئىقامەتنى تەلەپ قىلدىڭلار. تەستىقلىنىپ كەلدى. ئەمدى بۇنى بۇ كەلگەندىن كېيىن مۇنداقلا بېرىۋەتمەيمىز بۇنى. ئىقامەت ئالماقچى بولغان ئادەمنىڭ ھەممىسىنى بىردىن كۆرۈشۈپ، ئۇيغۇرمۇ ئەمەسمۇ؟ بۇنى بىلىپ، ئۇندىن كېيىن بېرىمىز دېدۇق. مۇلاقات دەپ بىر نەرسىنى چىقاردۇق بىز. مۇلاقات دېگەن كۆرۈشۈش، بىرگە بىر كۆرۈشۈش. ئۇيغۇرمۇ ئەمەسلىكىمۇ، بۇنى بىلىش ئۈچۈن. چۈنكى ئەتراپىمىزدىكى تۈرك قېرىنداشلىرىمىزدىن، بولۇپ ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىزدىن بىر قىسمى ئۇيغۇرلارغا ياخشى مۇئامىلە قىلىدىكەن تۈركىيە ھۆكۈمىتى. بۇلارغا ۋەتەنداشلىق بېرىدىكەن، ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بېرىدىكەن دەپ بۇنى نېمە قىلىپ، مەنمۇ ئۇيغۇر دەپ تۇرۇۋالغانلار بار. ھەتتا ساختا پاسپورت ئىشلىتىپ، مەنمۇ ئۇيغۇر دەپ چىقىۋالغانلار بار. شۇڭا سورايدىغان سوئاللار شۇنىڭ ئۈچۈن بۇ ئادەملەر بۇ ئىقامەتنى بېرىشتىن بۇرۇن بىزنىڭ ئۇنىڭ ئۇيغۇرلۇق ئىكەنلىكىنى مۇتلەقا بىلىشىمىز كېرەك، قانداق ئادەم ئىكەنلىكىنى بىلىشىمىز كېرەك دەپ بۇ مۇلاقات دېگەن نەرسىنى ئوتتۇرىغا چىقاردى. بىر گۇرۇپ ئولتۇرۇپ، ئۇندىن كەلگەن ئادەمدىن سورايدۇ. لەغمەننى قانداق ئېيتىسىز، مانتىنى قانداق ئېيتىسىز، شەھەرلىرىڭىزدە نەچچە دانە كۆل، شەرقىي تۈركىستاندا نەچچە دانە كۆل بار، نەچچە دانە مەشھۇر تاغ بار دېگەنگە ئوخشاش سوئاللارنى سوراپ، ئۇيغۇرلۇقىنى ئىسپاتلاپ قىلىۋاتىدۇ. ئۆتكەن ھەپتە بارغان ۋاقتىمدا شۇنى دېدى. ھازىر ئالدىمغا بىر تىزىملىك قويۇپ، 256 كىشى. بىز بۇلارغا تېلېفون قىلىپ، ئۇچۇر يوللاپ، ئۇلىشالمىدۇق. تېلېفونلىرى ئېتىكلىك. بەزىلەر تېلېفون قىلساقمۇ جاۋاب بەرمىدى. بۇلارغا بىز ئېرىشەلمىدۇق. سىز ئولتۇرۇپ مېنىڭ يېنىمدا، مۇدىر شۇنداق دەيدۇ. مۇدىر، ماڭا ئىشەنمىسىڭىز، مېنىڭكى ئوفىسىمدا سىز ئولتۇرۇپ تېلېفون قىلىڭ مۇشۇلارغا دېدى. مەن ئەتىگەن سائەت 10دا بارغان ئادەم سائەت 3قىچە مۇدىرنىڭ ئالدىدا ئولتۇرۇپ، 250 ئادەمگە تېلېفون قىلدىم. قانچىسى ئۇلاندى؟ 20 نەچچە ئادەمگە ئۇلاشالدۇق. ئۇلاشقانلارنىڭ بەزىلىرى ئاۋروپاغا كېتىلگەن. ئاۋروپاغا كەتكەنتى دەيدۇ. قالغانلىرىغا ئۇلاشقىلى بولمىدى. يا بىر ئىنسان تېلېفوننى ئۆزگەرتكەن بولساڭ، سەن تېلېفونۇمنى ئۆزگەرتتىم، ماڭا نومۇرغا تېلېفون قىلىڭ دەپ قويمامدۇ ئۇنى؟ ۋەزىيىتىمىز مۇشۇنداق. ئىقامەت ئىشلىرى مۇشۇنداق بولۇۋاتىدۇ. يېقىندا 2-3 كۈن بولدى. يېڭى بىر ئىقامەتنىڭكى خەۋىرى كەلدى. ئىنشائاللا بۇنىڭمۇ بىر تەرتىپاتىنى قىلىپ، مىللىتىمىزگە ئېلان قىلىمىز. ئىقامەت ئىشلىرى ئىنشائاللا داۋام قىلىدۇ. بۇنىڭ يېنىدا يەنە ۋاتانداشلىق ئىشىنى ئۇيغۇر خەلقىنىڭ ھەممىسىگە ئىستىسناسىز بىر شەكىلدە ۋاتانداشلىق بېرىڭلار دەپ نەچچە قېتىم تەلەپ سۇندۇق. جۇمھۇر رەئىسىنىڭكى مەسلىھەتچىلىرىگە، باش مەسلىھەتچىلىرى بىلەن كۆرۈشتۇق. ئىچكى ئىشلار مىنىستىرلىكى بىلەن كۆرۈشتۇق. نۇرغۇن يەرلەر بىلەن كۆرۈشكەن ئادەملەرنىڭ ھەممىسىگە بىز تىزىملىك بولمىسىمۇ بىر تىلەك، تەلەپ سۇنۇۋاتىمىز. خوش. خىزمەتلىرىمىز بۇ شەكىلدە بولۇۋاتىدۇ. باشقا سوتسىيال خىزمەتلەر بار. ئىجتىمائىي خىزمەتلەر بار. بۇ خىزمەتلەرنى ئىنشائاللا شۇ خىزمەتلەرگە مەسئۇل بولغان قېرىنداشلىرىمىز ئايرىم ئېكرانغا چىقىپ ئاڭلىتىدۇ ئىنشائاللا. يەنە بۇ مائارىپ ھەرىكىتىنىڭكى قىلماقچى بولغان خىزمەتلەردىن يەنە بىرسى مىللىتىمىزنىڭ كىملىكىنى مۇھاپىزە قىلىش. بارغان يېرىدە شۇ بارغان يەرنىڭكى مىللىتى بىلەن بىلىشىپ كەتمەسلىكى. ئۆزىنىڭ ئۇيغۇرلۇقىنى، ئۇيغۇر مەدەنىيىتىنى، ئۇيغۇر كۈلتۈرىنى، ئۆزىنىڭ تىلىنى ساقلاپ قېلىش، بۇمۇ بىزنىڭكى بىر مەجبۇرىيىتىمىز. بۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئەۋلادلارنى ساقلاپ قالىمىز دەپ بىز كۇرس ئاچتۇق. كۇرسلارنىڭكى ئىسمى ئانا تىل مەكتىپى دەپ ئىسىم قويدۇق. قۇرئان كۇرسى ئەمەس. ئانا تىل مەكتىپى. بۇ يەردە كىرگەن بالىلارغا 4 ياشتىن 6 ياشقا قەدەر بولغان بالىلار بۇلار. بۇلارغا ئوقۇتىدىغان نەرسە نېمە ئىدى؟ ئېلىپبەنى ئوقۇتىمىز. تارىخ، جۇغراپىيەنى ئوقۇتىمىز. يېنىغا قۇرئان كەرىم ئوقۇتىمىز. بىز مۇشۇنداق ئوقۇتۇپ كېلىۋاتساق، ئىنسانلىرىمىزدىن بەزىلىرى چىقتىكى، بۇلار مائارىپتىكىلەر قۇرئان ئۆگەتمەيدىكەن. بۇلار شېئىر ئۆگىتىدىكەن. ناخشا ئۆگىتىدىكەن. بۇلار قۇرئان يادالدۇرمايدىكەن دەپ باشقا، باشقا، باشقا ئىشلارغا قەدەم باستى قېرىنداشلىرىمىز. ھە، بولاتتى دېدۇق. بىز ئۆزىمىزنىڭ ئىشىمىزغا ماڭىمىز دېدۇق. ھازىرغا قەدەر مېڭىۋاتىمىز. يەنى بۇ مەقسەت كەلگۈسىدىكى نەسلىمىزنىڭ يوقاپ كەتمەسلىكى، كىملىكىمىزنى مۇھاپىزە قىلىشى، ئۇيغۇر ھالىتىنى ساقلاپ قېلىش مەسىلىسى. چۈنكى تۈركىيەدە بولسۇن، مەيلى ئاۋروپادا بولسۇن، مەيلى دۇنيانىڭ باشقا جايلاردا بولسۇن، بىرىنچى ئەۋلادنى ساقلاپ قېلىش بىراز ئاسان بولسىمۇ، لېكىن ئىككىنچى ئەۋلادنى ساقلاپ قېلىش تەسكە توختاۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ بىرىنچى ئەۋلادنى چىڭ تۇتساق، ئىككىنچى ئەۋلادنىمۇ ساقلاپ قېلىش ئېھتىمالى بار، مۇمكىنىيىتى بار. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلىۋاتىمىز. ھازىرغا قەدەر شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى قۇرۇلۇشتىن بۇرۇن بولاپ باققان ئىشلار ئەمەس بۇلار. بىز مائارىپ جەمئىيىتى قۇرۇلغاندىن كېيىن تۇنجى قىلغان ئىشىمىز ئانا تىل مەكتەپلىرىنى ئېچىپ، ئەۋلادلىرىمىزنى كەلگۈسى ئۈچۈن ھازىرلاشقا تەييارلىق قىلدۇق. بۇنىڭ بىلەن قوشۇپ يەنە ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇۋاتقان، ئوتتۇرا مەكتەپتە، تولۇق ئوتتۇرىلاردا ئوقۇۋاتقان قېرىنداشلىرىمىز، بالىلىرىمىزغىمۇ، پەرزەنتلىرىمىزگىمۇ ئالاھىدە كۆڭۈل بۆلۈۋاتىمىز. ئۇلارغا ئايرىم ياتاقلار ھەل قىلدۇق. ئوقۇغۇچىلار ياتاقلىرىنى تەسىس قىلدۇق. بۇنىڭغا ئوخشاش خىزمەتلىرىمىز ناھايىتى جانلىق ھالەتتە كېتىۋاتىدۇ ھازىرغا قەدەر. ئىنشائاللا، تېخىمۇ گۈزەل خىزمەتلەرنى قىلىشقا نېسىپ قىلسۇن. ئەلۋەتتە، مىللىتىمىز كۆرۈپ تۇرۇۋاتىدۇ، يىللاردىن بۇيان قىلىۋاتقان، ناھايىتى جانلىق شەكىلدە قىلىنىۋاتقان خىزمەتلەرنى. ئەمدى ھەر قانداق بىر، ئەمدى ئاباي سۆزلەپ ئۆتكەن بۇ سەلبىي مەسىلىلەرگىمۇ ئادەمنىڭ ھەقىقەتەن ئىچىنى ناھايىتى بىئارام قىلىدىغان مەسىلىلەر ناھايىتى كۆپ. ھەتتا بىر قانچە كۈن بۇرۇن بىر يەردە بىر نەرسە ئوقۇپ قالدىم. شۇ ئۇستۇق بۇغراخان كىتابخانىسىغا كىرگەن بەزەن خەلقىمىزنىڭكى ئەمدى نېمىشقا بۇ كىتابلارنى پۇلغا ساتىسىلەر، بايراقلارنى پۇلغا ساتىسىلەر دېگەنلەرنىڭ بارلىقى. ھەتتا ھىدايەتۇللا ھاجىمنىڭ ئۆيىگىمۇ، ئاشۇ ئۆيگە بېرىۋېلىپ، ماڭا كەلگەن پۇلدىن ياردەم قىلسەن دەپ، ئاشۇنداق ئۇششۇقلۇق قىلغانلىقى. ھەتتا بۇ كىتابلارنى نېمىشقا بىكارغا تارقاتقان كىتابلارنى جىق ئېلىۋېلىپ كۆتۈرەلمەي، بۇ نېمىشقا ماشىنا ئالمايسىلەر، ئۆيىمىزگە ئاپىرىپ بېرىدىغان دەيدىغان دەرىجىدە ئەمدى ئىنسان بۇ ھەقىقەتەن مەن ھەقىقەتەن بەك ئېچىندىم-دە، بۇ قەدەر ئەمدى بۇ قانداق بولۇپ بۇ ھالەتكە كەپ قالدۇق، بۇ مىللەت ئەمدى ئاللا ئىسلاھ قىلسۇن. دوختۇرخانىدىكى مەسىلىلەرنى سۆزلەپ ئۆتتىڭىز. بۇ يەرگە كەلگەن ۋاقىتتا شۇنى دەي، بۇنى دەي. ئىغاخا ئىنسانىي ياردەم ۋەقپىنى نۇرغۇن قېرىنداشلىرىمىز بىلىدۇ. شۇ يەرگىمۇ شىكايەت بېرىپتىغۇ؟ بۇنىڭ رەئىسى بۈلەنت يىلدىرىم. ئادۋوكات ئادەم. پۇلغا ئېھتىياجى يوق بۇ ئادەمنىڭكى. ئىخاخا ئىنسانىي ياردەم ۋەقپى قۇرۇلۇپ، بىرەر مەزگىل ئۆتكەندىن كېيىن، ئاشۇنىڭ ئۈستىدىكى نۇرغۇن گەپلەر تېپىلدى. ئۈستىدىن. ئۈستىدىن. بۈلەنت يىلدىرىمنىڭ ئۈستىدىن نۇرغۇن گەپلەر تېپىلدى. ۋاي، كەلگەن پۇلنى يەۋاپتۇ، قىلىۋاپتۇ، باي بولۇۋاپتۇ، ماشىنا ئېلىۋاپتۇ، ئۆي ئېلىۋاپتۇ دېگەندەك گەپلەر تېپىلدى. تېپىلىپتىكەن، بىزنىڭ خەۋىرىمىز يوق. بىز بۈلەنت يىلدىرىم بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدا، سىلەرگە مۇشۇ گەپ چوقۇم كېلىدۇ سىلەرگە دېدى. سىلەر بىر ھەرىكەتلەپ ئوتتۇرىغا چىقىپسىلەر، قەدەم تاشلاپسىلەر، يېڭى قۇرۇلغان ۋاقتىمىزدا. سىلەرگە مۇشۇ بىزگە كەلگەن تۆھمەتلەر سىلەرگە چوقۇم كېلىدۇ. مۇشۇ تۆھمەتلەرگە سىلەر سەۋر قىلىپ ئۆتەپ كېتەلىسەڭلار، سىلەر نەتىجە قازىنىسىلەر دېگەن. بۇنىڭ ئۈچۈن بۇ خىل تۆھمەتلەر بۇ ۋاقىتقا قەدەرمۇ كەپ كەلدى، دېيىلدى، دېيىلىۋاتىدۇ. خوش. ھەتتا بىزنىڭكى قېرىنداشلىرىمىزنىڭ، كىرادا ئولتۇرۇۋاتقان قېرىندىشىمىزنىڭكى، ئىدارىيەتتىكى قېرىندىشىمىزنىڭ بىرسىنىڭ بىر ئۆيدىن باشقا بىر ئۆيگە كۆچۈپ، ياخشىراق ئۆيگە كۆچكىنىنى ئىخاخاغا بېرىپ، بۇ مائارىپتىكىلەر كەلگەن سىلەر بەرگەن پۇلنى بىزگە بەرمەي، ئۆزى ئېلىپ، داچا ئەپ ئولتۇردى دەپ مانداق دەپ، كۆرۈشتۇق، مۇشۇنداق دەپ كەلدى سىلىنىڭ قېرىنداشلىرىڭلار، دېدى بۈلەنت يىلدىرىمنىڭ ئۆزى. بىز دېدۇق، سىلەر بىزگە ھازىرغا قەدەر قايسى پۇلنى بەرگەنتىڭلار؟ ئېيتىڭلار، قايسى پۇلنى بەردىڭلار؟ زاتەن ئۇلار بەرگەن پۈتۈن پۇلنىڭ ھېسابىنى بېرىشلىكى. سىلەر بىزگە پۇل بەرمەدىكى ئۇلار. ھە، مەسىلەن، بىر ياردەم بېرىپ قالسا، ياردەم، نېمە، گۈرۈچ، كىملەرگە تارقاتقانلىقىنى ھەممىسى بېرىشلىكى. گۈرۈچ، ياغ، سوپۇن، چاي. بۇلارنى بېرىدۇ ئەمدى. يىلدا بىر ئىككى قېتىم بەرگەن نەرسىلەر. سىلەرنىڭ مۇشۇ ياغ گۈرۈچىڭلار تارقاتقان گۈرۈچىڭلار بىلەن ئۆي ئەپتىمىزمۇ بىز؟ ئويلاپ بېقىڭلار، دېدۇق. دېمەكچى بولغىنىم، بۇرۇنمۇ مۇشۇنداق شىكايەتلەر، مۇشۇنداق نېمىلەر بولغان. ھەتتا بىز زەيتۇنبۇرنىدىكى شۆبىمىزنىڭكى بەش قەۋەتلىك بىنا. ئەڭ ئۈست قەۋىتىنى مېھمانخانا قىلدۇق. يەنى سىرتتىن كەلگەن بىر ئادەم تۈركىيەگە، ئىستانبۇلغا بىر چۆگىلەپ قالمىسۇن. بىر ئىككى كۈن بىر ئارام ئالىدىغان بىر يەر قىلىپ قويايلى. كېلىپ ئارام ئېلىپ، قىلىدىغان ئىش بولسا قىلىپ كەتسۇن دەپ بىر مېھمانخانا قىلىپ قويدۇق بىر قەۋەتىنى. ئاشۇ بىنانىڭ ئالدىغا كېلىپ تۇرۇپ يېتىۋالغانلا بولدى. بۇ مىللەتنىڭ نەرسىسى، مەن ياتىمەن بۇ يەردە. ئاچقۇچنى ماڭا بەر دەپ. ئەستەغپىرۇللا. سافاكۆيدىكى قىزلار قۇرئان كۇرسى دەپ ئىشلەۋاتقان يېرىمىز بار. ئاشۇ يەرگە كېلىپ، ئاشۇ يەردە ئىشلەۋاتقان ئاياللىرىمىزنى قوغلىغانلار بولدى. مەن تۇرۇم بۇ يەردە، قايسىڭ نېمە ئىش قىلىپ بۇ يەردە؟ بۇ مىللەتنىڭ ئىشى، مەن مىللەت دەپ. ھە؟ ھازىرغا قەدەر بولۇۋاتىدۇ. ۋاي، مائارىپ جەمئىيىتىگە شۇنداق جىق پۇل كېلىدىكەن، بۇلار پۇلنى ئۆزى يېۋالىدىكەن دېگەن. بۇلارنى بىلىدىغانلىقى، بۇنداق گەپلەرنى بىلىدىغانلىقىنى بىز ئەلۋەتتە بىلىمىز. بۇ جەمئىيەت دېگەندە ھەر خىل ئادەملەر بولىدۇ. بۇنداق گەپلەر قىلىنىدۇ. ھەتتا ھىدايەتۇللا ھاجىم ئۆيىگە بىر تاۋۇز ئەپ ماڭسا، شۇنداق ئالىيىپ قاراپ، ماۋۇ رەئىسمۇ تاۋۇز يەيدىكەن دېگەنلەرنى ئاڭلىدىم مەن. ئەستەغپىرۇللا. كۆزۈمنىڭ ئالدىدا. ئەنە بۇ رەئىس بولغان ئادەم تاۋۇز يېمەمدۇ ئەمدى؟ ھە؟ بۇ خىزمەتلەرنى ئۆيى بولمىسا بۇ ئادەمنىڭكى، ماشىنىسى بولمىسا قانداق قىلىدۇ؟ ئاپتوبۇس بىلەن بېرىپ قىلامدۇ بۇ ئىشلارنى؟ ئەتىگىنى بىر يەردە، چۈشتە بىر يەردە، كەچتە بىر يەردە بولسا بۇ ئادەملەر نېمە بىلەن قىلىدۇ بۇ خىزمەتلەرنى؟ ئويلاپ باقمامدۇ؟ بىز ھازىرغا قەدەر دۆلەتتىن بىر قۇرۇش ئەپ باقمىدۇق. تۈركىيە دۆلىتىدىن بىر قۇرۇش ئەپ باقمىدۇق، 1 لىرا ئەپ باققىنىمىز يوق. خىزمەتلەر بولغاندىن كېيىن، بۇ خىزمەتلەرنىڭ ھەممىسى پۇل بىلەن بولغانلىقى ئۈچۈن، خەلقىمىز ما ئادەملەر مانداق خىزمەت قىلىۋاتىدۇ دەپ بىلگەن بولسىمۇ، ئاز ساندىكى ئىنسانلار بۇنى كۆرەلمەيۋاتىدۇ. نەپسى كېسەل ئىنسانلار. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سەن ئادىللىق قىلمىدىڭ، ئادىل بولمىدىڭ، ماڭىلا بېرىتتىڭ دەپ كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ياقىسىغا ئېسىلغان ئادەملەر بولغانغۇ. مىللەتنىڭ ئىچىدە ئۇنداق ئادەملەر بولىدۇ. بىز ئۇنىڭ بولىدىغانلىقىغا ئىشەنچىمىز بار. خوش. بۇنىڭغا بىز سەۋر قىلىپ ئۆتەپ كېتىمىز. يەنە بىر دەپ قويىدىغان مەسىلە، شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىقى ھەرىكىتى بىر پەرىشتىلەردىن تەركىب تاپقان بىر ھەرىكەت ئەمەس. ھە؟ ئەلۋەتتە. ئىنسانلاردىن تەركىب تاپقان، قۇرۇلغان بىر تەشكىلات. ئەلۋەتتە. ئىنسانلار بولىدىكەن، ئىنسانلىقلىق ئىچىدە بەزى بىر كەمچىلىكلەر بولىدۇ. ھەممە نەرسىنى بىز تولۇق قىلىمىز، ھەممە نەرسىنى بىز توغرا قىلىمىز، ھەممە نەرسىنى ئەڭ ياخشىسىنى قىلىمىز دەپ يولغا چىققان بولساقمۇ، لېكىن ئىنسانلىقىمىز بولغانلىقى ئۈچۈن بەزى بىر نەرسىلەر كەمچىلىكلەر بولۇپ قېلىشى مۇمكىن. ئەلۋەتتە. تولۇقلىيالمىغان تەرەپلىرىمىز بولۇشى مۇمكىن. توغرا، توغرا. يەنە بىر نەرسە. ئاشۇ پۇلنى يېۋالدى، ئېلىۋالدى دېگەن ئادەملەر، ئاشۇلاردىن سوراپ باقساق، سىز مائارىپ جەمئىيىتىگە، مائارىپ ھەرىكىتىگە كېلىپ بىر قۇرۇش بەرگەنمۇ، 1 دوللار يا 1 لىرا بەرگەنمۇ دەپ سورىساق، ياق دەيدۇ. بەردىم دېيەلمەيدۇ. دەل نۇقتا مۇشۇ يەردە-دە، مۇشۇ مەسىلەن، مائارىپ جەمئىيىتىنى ھەر خىل بىر مائارىپ ھەرىكىتى، بىر سىياسىي بىر تەشكىلات، نۇرغۇن ھېلىقى شاخچىلىرى بار، ھەر خىل ساھەدە خىزمەت قىلىۋاتقان بىر جەمئىيەت بولۇش بىلەن بەزىلەر ئاشۇنداق سىز دېگەندەك جەمئىيەتكە بىر قۇرۇش بەرمىگەن ئىنسانلار شۇنچىۋالا سوراق قىلىپ كېتىشكە، شۇنچىۋالا ھېرىسمەن بولۇپ كېتىشى، ئاشكارىلىمىدى، يەۋالدى دەپ. ئەمەلىيەتتە جەمئىيەتنى ئەلۋەتتە قوللايدىغان بىزنىڭ پىداكار شەخسلىرىمىز بولمىسا، بۇ جەمئىيەت بۇ شەكىلدە كۈچلۈك ماڭمايدۇ. ماڭمايدۇ. قوللاۋاتقان، پۇلنى بېرىۋاتقان ئىنسانلار بۇنچىلىك سوراق قىلمىسا، ئۇلار سوراق قىلمايدىكەن زاتەن. سوراق قىلمىسا، ئىشىنىپ سىلەرگە شۇنچىۋالا بىزگە ئىشەنچ قىلىپ قىلىدۇ قىلغان ئىشنى. قىلىۋاتسا، بەلكى بىر زەررىچىلىك ھەسسە بولمىغان ئىنسانلارنىڭ بۇنچىۋالا قىلىپ كېتىشى ھەقىقەتەن ئەمدى ئىنساننى ئېچىندۇرىدۇ ئەمدى. جەمئىيەت بىر سىياسىي بىر تەشكىلات بولۇش سۈپىتى بىلەن كىرگەن چىققاننىڭ ھەممىسىنى خەلققە ئاشكارىلاش مەجبۇرىيىتى يوق ئۇنىڭكى. ھەم ھېلىقى بىر دۈشمەنگە نىسبەتەنمۇ بىر مەلۇمات بېرىپ قويماسلىق ئۈچۈن داۋاملىق ھالەتتە ھېلىقى بەزى نەرسىلەر چوقۇم شۇ بىۋاسىتە سىلەردىن سوراش تېگىشلىك بولسا، ھېسابىنى ئېلىشقا تېگىشلىك ئىنسان كىم دېسە، سىلەرگە ياردەملىك قىلىۋاتقان ئىنسانلار ئېلىش كېرەك. سىلەر ھېچبىر زامان ئۇلارغا بىر جاۋاب بېرەلمەيدىغان بىر ئەھۋالدا ئەمەسكى. خەلقىمىزنىڭ بۇ جەھەتتىنمۇ ئويلىشى كېرەكتە، نېمىشقا ئاشكارىلىمايدۇ؟ نېمىشقا بۇنى ئوچۇق ئاشكارىلىقى شەپپاپ بولمايدۇ، مەسىلەن، دېگەندەك. ئۇنى ھەممىنى سەن ئېكرانغا چىقىرىپ قويۇپ قويساڭ، سېنىڭ دۈشمىنىڭ سېنىڭ نەرىڭدە كۈچلۈك، نەرىڭ ئاجىز ئىكەنلىكىنى بىلىۋالمامدۇ بۇ يەردە؟ بۇ ۋاقىتقا قەدەر بىز شۇنى قىلىپ كەلدۇق. قىلغان خىزمەتلىرىمىزنى مىللەتكە ئاڭلاتماي كەلدۇق. ئەلۋەتتە. بۇ بىر نېمە بولۇپ قالمىسۇن. مەنلىك بولۇپ قالمىسۇن. بىز مۇنداق ھەتتا بەرگۈچىلەرمۇ سىلەردىن تەلەپ قىلدىكى، مەسىلەن، بۇنى ھېچ ئاشكارىلىماڭلار دەپ، مەسىلەن. ئاشكارىلىماڭلار دەپ تەلەپ قىلغانلار بار. بىز قىلغان خىزمەتلىرىمىزنى تولۇق ئوتتۇرىغا چىقارمىدۇق، قويمىدۇق. سەۋەبى، بىرىنچىسى، مىننەت قىلغان بولۇپ قالمايلى. ئىككىنچىسى، بۇنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن ياردەم ئالغانلار زور ئەھۋالدا قالىدۇ. خوش. ھە؟ ئۈچىنچىسى، ياردەم قىلغانلار. بۇنى ئاشكارىلاشقا مەجبۇر بولۇپ قالىمىز. بۇ ئادەملەرنى ئوتتۇرىغا چىقىرىپ قويغان بولىمىز. تۆتىنچىسى شۇنى دەي. ھىدايەتۇللا ھاجىم، بىزنىڭ رەئىسىمىز. بەش-ئالتە تىل بىلىدۇ. ئىنگلىزچە، ئەرەبچە، تۈركچە، ئۇيغۇرچە، پاشتۇچە، پاكىستان، ئۇردۇچە، بىر مۇنچە تىللارنى بىلىدۇ. جەمئىيەتكە كېلىشتىن بۇرۇن باشقا بىر شىركەتنىڭ مۇدىرى بولۇپ تۇرۇۋاتقان ئادەم. ھازىر جەمئىيەتنى تاشلاپ چىقسا، ئەڭ ئاز 15 مىڭ لىرا پۇل ئالالايدۇ ئايلىقى. ئاشۇنداق ئىشلەش ئىمكانىيىتى بار. مەن جەمئىيەتكە كىرىشتىن بۇرۇن شىركەتتە ئىشلەيدىغان، شىركەتتە، بىر شىركەتتە ئىشلەيدىغان، ئالغان مائاشىممۇ ھازىرقى ئېلىۋاتقان نەرسىدىن نەچچە قات جىق مائاش ئالىدىغان ئادەم. ئاشۇلارنى ھەممىنى تاشلاپ مېڭىۋاتىمىز. مەن ھازىر تاشلاپ چىقسام، تەكلىپلەر بار ئوتتۇرىدا. ئەلۋەتتە. ئايلىقىڭىزغا 4000 دوللار مائاش بېرەيلى. شىركىتىمىزگە كېلىپ ئىشلەپ بېرىڭ دەۋاتقانلار بار. 4000 دوللارنى ھېساب بېقىڭ ئايلىقىڭىزغا. بۇ ئىنسانلار مۇشۇلارنى ھەممىنى رەت قىلىپ، مىللىتىمىزگە خىزمەت قىلايلى دەپ تۇرۇۋاتىمىز. كۈندۈزىمىز يوق، كېچىمىز يوق. بەزى كېچە سائەت 3لەردە، 4لەردە ساقچىخانىلارغا بارىمىز. مېھمانلار كېلىدۇ، ئۇلارنى ئەكېلىمىز. بەزى بىر ئىشلار چىقىپ قالىدۇ، يۈگۈرۈشۈپ بارىپ بارىدىغان گەپ. يەكشەنبىمىز يوق. تەتىلىمىز يوق. خوش. مۇشۇنداق خىزمەت قىلىۋاتىمىز. بۇ گەپلەر مۇتلەقا چىقىدۇ بۇ جەمئىيەت دېگەندە. ئەلۋەتتە. ئۇلار چىقىشى نورمال، تەبىئىي ئەھۋال دەپ قارايمىز بۇنىڭغا. بۇنىڭغا بىز بۇنداق گەپ قىپتۇ، بىزنى تىللاپتۇ دەپ، خىزمىتىمىزغا قەتئىي تەسىر يەتكۈزمەيمىز. بىزنىڭ غايىمىز، مەقسىتىمىز بار. شۇ مەقسەتكە، شۇ غايىگە يېتىش ئۈچۈن كېچىمىزنى، كۈنىمىزنى ئۇلاپ مېڭىپ يۈرىمىز بىز. ئىنشاللا. كۆرۈرمەنلىرىمىزمۇ كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىپ، بىر نەرسە، ئۇچۇرلارنى يوللاۋاتىدۇ. سىزگىمۇ ئالاھىدە نەچچە ئاي بولغانلىقىڭىزنى ئارام ئالالماي تەقىب قىلىپ تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىز يېزىپتۇ. ھەر خىل پائالىيەتلەرگە قاتنىشىپ، ياخشى ئارام ئالالمايۋاتىدۇ دەپ. مائارىپ جەمئىيىتىنىڭ ئارقىسىدىن توختىماي گەپ قىلىدىغانلارغا قانداق قارايسىز دەپ سوئالىم بار ئىدى، ئۇنىڭغا جاۋاب بەرگەن شەكىلدە بېرىپ بولدى. ئەمدى مۇشۇ، ئەلۋەتتە، خىزمەتنىڭمۇ كۆپىيىشى، مىللىتىمىزنىڭمۇ كۆپىيىشىگە ئەگىشىپ، باشتا ئاساسلىق شۇ مائارىپ جەمئىيىتى بار ئىدى، ئەمدى شەرقىي تۈركىستان ۋەقپىدىن كېيىن. ھازىر ئارقا-ئارقىدىن نۇرغۇن جەمئىيەتلەر قۇرۇلدى. بۇ جەمئىيەتلەرنىڭ كۆپىيىشى، تەشكىلاتلارنىڭ كۆپىيىشى پايدىلىقمۇ، زىيانلىقمۇ سىزچە؟ مەن باشتا دەپ ئۆتتۈم. مائارىپ ھەرىكىتى ۋە مائارىپ ھەرىكىتىنى قۇرغان كىشىلەر پەرىشتىلەردىن ئىبارەت ئەمەس. خوش. پەرىشتىلەر قۇرغان ئەمەس. ئىنسانلار قۇرغان بۇنى. ئىنسانلاردىن تەركىب تاپقان بىر سىياسىي تەشكىلات بۇ. كەمچىلىكلىرىمىز بولۇشى مۇمكىن. بىز قىلىپ كەتتۇق دېيەلمەيمىز. بەزى تەرەپلىرىمىز كەم قالغان بولۇشى مۇمكىن. ئەگەر شۇ جەمئىيەتلەر قۇرۇشتا سەمىمىي بولسا، ئالىي غايىلەرنى ئۆزىگە غايە قىلسا، ھەدەپلىرى توغرا بولسا، بۇ بىزنىڭ ئۈچۈن پايدىلىق. كۈچىيىمىز. بىزنىڭ قىلالمىغان تەرەپلىرىمىزنى، تولۇقلىيالمىغان تەرەپلىرىمىزنى تولۇقلىسا، بىز كىرەلمىگەن ساھەلەرگە كىرىپ، ئۇ يەرلەردە خىزمەت قىلسا، بۇ تەشكىلاتلار بىز ئۈچۈن پايدىلىق، بۇ جەمئىيەتلەر، بۇ ۋەقىپلەر بىز ئۈچۈن پايدىلىق. قۇرۇلغان نۇرغۇنلىغان تەشكىلاتلار بىلەن، جەمئىيەتلەر بىلەن بىرلىكتە خىزمەت قىلىۋاتىمىز. ئېچىلغان بەزى جەمئىيەتلەرگە بېرىپ تەبرىكلەۋاتىمىز. نېمە ئۈچۈن دېسە، بىزنىڭ قىلالمىغان بەزى بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، مۇشۇلار قىلار. مۇشۇلارنىڭ قولى ئارقىلىق بەزى بىر كەمچىلىكلەر تولۇقلىنىپ قالار دەپ شۇنىڭ بىلەن قىلىۋاتىمىز. لېكىن ئەگەر بۇ جەمئىيەتلەر بىزنىڭ قىلىۋاتقان خىزمەتنىڭ ئوخشىشىنى قىلىمەن دېسە، ئوخشاش خىزمەت قىلىمەن دېسە، بۇ يەردە مەسىلە بولىدۇ. بۇ نەگە ئاپىرىدۇ دېسە، كۈچلىنىپ كېتىۋاتقان بىر كۈچنى بۆلەشتىن ئىبارەتتۇر بۇ. ئەگەر ئىككىنچى بىر شەكىلدە بولۇپ قالسا. مائارىپ ھەرىكىتى قىلالمايۋاتقان، باشقا تەشكىلاتلار قىلالمايۋاتقان ئىشلارنى قىلىمىز، ئاشۇ مەيداندا بىز ئاكتىپ پائالىيەت قىلىمىز دەپ چىقسا، بۇ تەشكىلاتلار، بۇ جەمئىيەتلەر، بىز ئۇنى قوللايمىز، بىرلىكتە خىزمەت قىلىمىز، ھەسسە قوشىمىز. ئەمما ئوخشاش مەن، سەن خىزمەت قىلالمىدىڭ، بۇ خىزمەتنى مەن قىلىمەن دەپ ماندا چىقىپ، بىز قىلىۋاتقان خىزمەتنىڭ ئوخشىشىنى قىلسۇن، نېمە بولىدۇ دېسە، بۇ كۈچنى پارچىلىغان بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىر پروژىنىڭكى، بىر پروگراممىنىڭكى ياخشى بىر نەتىجىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ئەرەبچىدە ئەدەمۇ مۇزاھەمەتىل فائالىيەت دەيدىغان گەپ بار. يەنى بىر-بىرى بىلەن سىقىشىۋالماسلىق. خوش. ئوخشاش مەيداندا تالاشماسلىق مەسىلىسى. مەن ئويلايمەنكى، بۇ قۇرۇلغان تەشكىلاتلار، جەمئىيەتلەر بىرىنچىسىنى مەقسەت قىلىپ قۇرۇلدى. ئىنشائاللا، ئاشۇ مەقسەت بىلەن خىزمەت قىلار. بىز ئۈچۈنمۇ، مىللىتىمىز ئۈچۈنمۇ پايدىلىق بولار دەپ ئويلايمەن. خوش. يەنە بۇ يەردە دەپ قويىدىغان مەسىلە شۇكى، بۇ بىر داۋا. بىر داۋانىڭ ئادەملىرى بىز، تەشكىلات. داۋانى بىر دوستىغانغا ئوخشاتساق، دوستىغاندىكى تاماققا ئوخشاتساق، دوستىغاننى تۆت بۇرجىكىدىن تۇتۇپ ئەپ ماڭساق بىر يەرگە، مېھمانغا ئەپ مېڭىش ئۈچۈن، ئۇ دوستىغاننى ناھايىتى چىرايلىق شەكىلدە بىر يەرگە ئاپىرالايمىز. ئەگەر ئۇ دوستىغاننى تۆت ئادەم ئەمەس، 50 ئادەم تۇتۇپ ئەپ ماڭسا، بىر-بىرى بىلەن تارتىشىپ، دوستىغان يېتىۋېتىشى مۇمكىن. تاماق يېيىشىپ كېتىشى مۇمكىن. بۇنى بۇ تەشكىلاتلارنى قۇرغان قېرىنداشلىرىمىز بۇنى ياخشى بىلىشى كېرەك. يەنە بىر مەسىلە، خوش. ئەگەر بۇ تەشكىلاتنى قۇرۇپ، ئۆزىنى ئاشۇ دوستىغاننىڭ ئىچىدىكى تاماققا ئوخشىتىۋالسا، بۇ خەتەرلىك. مەن تاماق، مەن داۋا، مەن. بىزنىڭ داۋامىز باشقا بىر تەرەپتە قېلىپ قېلىپ، ئۆزى داۋا بولاپ قالسا، دوستىغاندىكى تاماققا ئوخشاش بولاپ قالسا، سەن مېنى كۆتۈرۈشۈڭ كېرەك دېگەن مانداق بىر ئىدىيەدە بولۇپ قالسا، بۇ ۋاقىتتا بۇ ناھايىتى خەتەرلىك، تەھلىكىلىك بىر ئىش بولىدۇ. بىز ئوتتۇرىدىكى داۋانى ھەممىمىز بارابەر تۆت بۇرجىكىدىن تۇتۇپ، تەڭ شەكىلدە كۆتۈرەلسەك، بىرلىكتە ئىش قىلالساق بولىدۇ. ئىنشائاللا، بۇ جەمئىيەتلەر ئاشۇنداق ساغلام نىيەت بىلەن، سەمىمىيەت بىلەن قۇرۇلغان جەمئىيەتلەر بولۇشىنى بىز ئۈمىد قىلىمىز. شۇ جەھەتتە خىزمەت قىلىدۇ، ئىنشائاللا. ھەممە ئىشلارنى بارابەر قىلىپ بولالمىساقمۇ، ئىمكان بولغان بىرلىكتە قىلىدىغان خىزمەتلەر بولسا، پائالىيەتلەر بولسا، ئۇلار بىلەن بىز بىرلىكتە قىلىمىز. بىزنىڭ يېتىشىپ بولالمىغان تەرەپلىرىمىز بولسا، ئۇلار بىلەن مەسلىھەتلىشىپ، ئۇلاردىن دەستەك ئالىمىز. بۇ جەمئىيەتلەر ئىنشائاللا كەلگۈسىدە ياخشى بىر خىزمەتلەرنى قىلىپ، ياخشى نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈشىنى ئۈمىد قىلىمىز. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمما شۇ تۈركىيەدىكى باشتىن ئازراق توختالغان بولدۇق. مۇشۇ خەلقىمىزنىڭكى ئاخىرقى يىللاردا كەلگەن، مۇھاجىر بولۇپ كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭكى كۈندىن-كۈنگە تۈركىيەنىڭكى ئىقتىسادىي جەھەتتىن بىراز تەس بولغان بىر قىممەتچىلىك بولۇپ كېتىۋاتىدۇ كۈندىن-كۈنگە. ئەمدى خەلقىمىزمۇ ئاڭلاپ تۇرۇۋاتىمىز، نۇرغۇنلىغان زور قىيىن ئەھۋاللاردا ياشاۋاتقان خەلقىمىز بار ئەمدى. مۇشۇ جەھەتتىن بىر ئومۇمىي ئەھۋالغا مۇشۇ قارىساق، ھازىرقى كۈندىن-كۈنگە ۋەزىيەتلەر، كەلگۈسىدە بۇنى بىر قانداق بىر ھەل قىلىش مۇمكىن؟ داۋاملىق ھالەتتە مۇشۇنداق ئىجتىمائىي ياردەمگە موھتاج بولۇپ ياشامدۇ بۇ خەلق؟ بۇنى قانداق بىر ھەل قىلىش ئىمكانى بار سىزچە؟ ئەمدى بۇ ئىنسان تارىخىدا بولاپ كەلگەن ئىشلار ھەممىسى. پەقەتلا بىزنىڭ شەرقىي تۈركىستانلىقلارغا كەلگەن ئىش ئەمەس. باشقا مىللەتلەرگە، بۇ سۈرىيەلىكلەرگە، پەلەستىنلىكلەرگە، ھەممىسىگە بولاپ كەلگەن ئىشلار. بولۇپمۇ مورودىكى مۇسۇلمانلار ئەڭ قاتتىق زىيانغا ئۇچرىغان بۇ مەسىلىلەردە جىق قىيىن ئەھۋاللارنى بېشىدىن ئۆتكۈزگەن مىللەتلەر. ئۇيغۇرلىرىمىز، قېرىنداشلىرىمىز، شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلار، بولۇپمۇ 2014تىن كېيىن تۈركىيەگە تۈركۈم-تۈركۈملەپ كەلدى. بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى سانىنى نەچچە ئىكەنلىكىنى ئېنىق بىلمەيمىز. يەنى 10 مىڭدىن ئارتۇق بولۇشى مۇمكىن. خوش. قېرىنداشلىرىمىزنىڭ كۆپىنچىسى ھازىرغا قەدەر بىر ئىشلارنى تېپىپ، ئۆزىنىڭ ئىشلىرىنى قۇرۇپ، بىر شەكىلدە كېتىۋاتىدۇ. ئۇيغۇر خەلقى شۇنداق تىرىشچان، ھەرىكەتچان، غەيرەتلىك خەلقكى، بارغان يېرىدە كوچىدا قالمايدۇ، ئاچ قالمايدۇ. كۆرۈۋاتىمىز، دۇنيانىڭ قايسى يەرگە بارساق، سۈرىيەلىكلەر، ئىراقلىقلار، ئۇ بۇلار، بۇلار تىلەمچىلىك قىلىۋاتىدۇ. كوچىلاردا داستىخان سېلىۋاتىدۇ. ئۇيغۇر خەلقىدىن بىر دانە تاپالمايمىز. ئىزدىسە تاپالمايدۇ. ئۇيغۇر خەلقى شۇنداق غەيرەتلىك، تىرىشچان خەلق. بارغان يېرىدە ئىمكانلام باركەن، بۇنى ئىزدەپ تېپىپ قىلىدۇ. ھازىر خەلقىمىزنىڭ كۆپىنچىسى 1500 لىرا، 2000 لىرا، 1000 لىراغا ئىشلەۋاتىدۇ. ھېچ بولمىسا بىر ئۆزىنىڭكى ئۆيىنىڭ كىراسىنى تۆلەۋاتىدۇ. بۇ ئىشلار بۇ شەكىلدە ماڭغانكىن، يەنە بىر تەرەپتىن ئاز بىر قىسىم قېرىنداشلىرىمىز، بولۇپمۇ بالىلىرىنىڭكى دادىسى ۋەتەندە تۈرمىگە چۈشۈپ قالغان، كامپقا كىرىپ قالغان ياكى باشقا يەرلەرگە كېتىپ كېلەلمەي قالغان، ۋاپات قىلىپ كەتكەن قېرىنداشلىرىمىز، ئاياللىرىمىز بار. بەزى ياشىنىپ قالغان چوڭلىرىمىز بار. ئىشلىيەلمەيدۇ بۇ ئادەملەر. بۇلار ئەمدى زور ئەھۋالدا تۈركىيەدە، ھەقىقەتەن. بىز مائارىپچى ھەرىكىتى بۇلارغا پەۋقۇلئاددە ئەھمىيەت بېرىمىز. يەنى خەلقىمىزنىڭكى نورمال بىر تۇرمۇشقا چىقىشى ئۈچۈن غەيرەت قىلىمىز. خوش. ئۇنىڭ ئۈچۈن قولىمىزدىن كېلىشىچە بەزى قېرىنداشلىرىمىزغا ئايلىق كىرا شەكلىدە ياردەم قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ بار. جىق بولمىسىمۇ ئاز بىر ساندىكى قېرىنداشلىرىمىزغا. يەنى كىرا دېسەك، 1000 لىراغا كىرادا ئولتۇرسا، ئۇنىڭ يېرىمىنى بېرەلەيمىز، مەسىلەن. شۇ شەكىلدە ياردەم قىلىپ كېلىۋاتقانلىرىمىز بار. بۇنى، مۇشۇنى ياردەمنى تېخىمۇ كۆپەيتىش ئۈچۈن، بۇنى نەچچە يۈزگە چىقىرىش ئۈچۈن غەيرەت قىلىۋاتىمىز. جەمئىيەتلەر بىلەن، تەشكىلاتلار بىلەن، دۆلەت بىلەن كۆرۈشۈشلەر بولۇۋاتىدۇ. قىلىۋاتىمىز بۇ ئىشلارنى. لېكىن بارغان يەرلىرىمىزدىن بەزى قۇرۇلۇشلار، بىز سىلەرگە پەقەت غىزا ياردىمى قىلالايمىز. بەزىلەر بىز كىيىم-كېچەك يىغىپ بېرەيلى دېگەندەك مۇنداق جاۋابلارنى بېرىۋاتىدۇ. بىز بارغان يەرلىرىمىزدە ئىنسانلىرىمىز كىرانى بېرەلمەيۋاتىدۇ. ئىككى-ئۈچ ئائىلە بىر ئۆيدە ئولتۇرۇۋاتىدۇ. ئىنسانلىرىمىز بەك زور ئەھۋالدا. فاتۇرالىرىنى، ئېلېكتىرىك، توك، سۇ، غاز فاتۇرالىرىنى تۆلىيەلمەيۋاتىدۇ. مۇشۇلارنى ھەل قىلىپ بەرگەن بولساڭلار. بىزگە بەرمەڭلار. بىزگە بەرمەڭلار. شۇ ئائىلىلەرنى سىلەرگە تونۇشتۇرۇپ قويايلى. سىلەر پروژە قىلىڭلار. شۇ پروژە ئارقىلىق، يەنى تۈرك قېرىنداشلىرىمىزدىن ئائىلە پروژىسى، قېرىنداش ئائىلە پروژىسى ئوتتۇرىغا قويايلى. شۇ شەكىلدە قېرىنداشلىرىمىزغا ئىگە چىقىڭلار دەپ بۇنى قىلىۋاتىمىز. بۇ شەكىلدە ھازىرمۇ شۇ ئىشقا داۋام قىلىۋاتىمىز. خوش. ئىنشاللا يەنە بۇ تۆتىنچى ئاينىڭ 2سىمۇ يەنە بىر مۇشۇنداق بىر پروژىنىڭكى ياسىلىشى ئۈچۈن بىر ئولتۇرۇش قىلىمىز. تۆتىنچى ئاينىڭ 2سى دېنىز فېنەردە، ئىنشاللا. بىر قانچە دانە تەشكىلات بىرلىشىپ. خوش. بۇ ياردەم مەسىلىلىرى تۈگىمەيدۇ ئەمدى بۇ. يەنى ئازىيىدۇ، تۈگىمەيدىغان گەپ. بۇنى يەنى داۋاملىق بولىدىغان بىر پروژىلەرنى ئوتتۇرىغا قويۇشىمىز كېرەك. يەنى مىللىتىمىزگە ئىش، خەلقىمىزگە ئىش. ئاياللار بولسا ئاياللارغا كۆرە، ئەر كىشىلەر بولسا ئەر كىشىلەرگە كۆرە، ياشلار بولسا ياشلارغا كۆرە، قېرىلار بولسا قېرىلارغا كۆرە، ھەممىمىزگە ئايرىم-ئايرىم ئىش ساھەسى بىز ھەل قىلىشىمىز كېرەك. توغرا. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭمۇ پىلانلىرىنى قىلىۋاتىمىز. دۆلىتىمىزگە، تۈركىيە دۆلىتىگە نەچچە قېتىم تەلەپلەر سۇندۇق. ئۇيغۇرلارغا ئايرىم بىر بۆلگە ئايرىپ بېرىڭلار. ئۇيغۇرلار شۇ يەردە ياشىسۇن. بۇ بەك مۇھىم ھەقىقەتەن. ئۇيغۇرلارغا، ئۇيغۇرلار ئايرىم ياشايدىغان بىر بۆلگە تەسىس قىلىپ بېرىڭلار، بىزگە ئايرىپ بېرىڭلار. مەيلى شەھەرنىڭ سىرتىدىراق بولسۇن، مەيلى، دەپ بۇنى تەلەپ قىلىپ كېلىۋاتىمىز ھازىرغا قەدەر. بۇ بولمىدى. ھېچ بولمىسا ئۇيغۇرلار، تالادا قالغانلار كېلىپ بىرەر مەزگىلچە ئولتۇرۇپ تۇرالايدىغان يوغان بىر بىنانى بېرىڭلار. بىز ئاشۇلارنى تەسبىت قىلىپ، 2 ئاي، 3 ئاي تۇرۇپ، ئۇندىن كېيىن باشقا يەرگە كۆچۈپ كېتىدىغان شەكىلدە مۇنداق بىر بىنا بېرىڭلار بىزگە، دەپ بۇنى تەلەپ قىلىۋاتىمىز. ھەم ئۇ بىنانىڭ ئىچىدە توي قىلماقچى بولساق، توي سالونى بولسۇن، باشقا پائالىيەتلەرنى قىلىدىغان بولساق، ئاشۇ يەردە قىلالايدىغان بىر ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان بىر كومپلېكس شەكلىدە بىر بىنا بىزگە بېرىڭلار دەپ تەلەپلەرنى سۇنۇۋاتىمىز، كۆرۈشىدىغان يەردە كۆرۈشۈۋاتىمىز. ھازىرغا قەدەر بىر نەتىجە چىقمايۋاتىدۇ. ئەڭ مۇھىمى، قېرىنداشلىرىمىزغا كۈنلۈك ھاياتىنى ياخشى بىر شەكىلدە ئېلىپ ماڭالايدىغان بىر پروژىلەرنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ پروژىلەر ئارقىلىق مىللىتىمىزگە ئىش ساھەسى تېپىپ بېرىش. بۇنىڭمۇ بىر قەدەملىرىنى تاشلاندى. ئىنشائاللا، پات يېقىندا بۇنىڭمۇ نەتىجىلىرى چىقىپ قېلىشى مۇمكىن. ئىنشائاللا. بىز، يەنى بۇ يەردە يەنە تۈركىيە دۆلىتى ئىنسانلىرىمىزنى مەلۇم بىر جايغىلا توپلاشنى ئويلىدى. تۈركىيەنىڭ ئىچىدە باشقا بىر شەھەردە، ئىستانبۇل، ئەنقەرە، كونيا، بۇ يەرلەردىن ئۇزاق بىر يەرلەردە ئۇيغۇرلارنى شۇ يەرگە توپلاپ بېرەيلى. تەلەپ قىلدىمۇ؟ ئاشۇنداق دېدى. توپلىساق بولامدۇ؟ دېدى. بولىدۇ دېدۇق. بولىدۇ دېگەندىن كېيىن ئاخىرى ئۇنداقتا بىز قەيسەرگە يەرلەشتۈرىمىز. قەيسەرگە مىللەت شۇ يەرگە ئاپىرىپ يەرلەشتۈرىمىز دېدى. ماقۇل دېدۇق. دۆلەتنىڭ پروژىسى بۇ. شۇنىڭ بىلەن قەيسەرگە قېرىنداشلىرىمىز ئاپىرىلىپ يەرلەشتۈرۈلدى. لېكىن كېيىن بىز بۇنىڭغا قارشى چىقتۇق. بۇ مىللەتنى كىچىككىنە بىر شەھەردە، شۇ مۇشۇ يەردىن چىقمايسەن، ئىمزا قويىسەن، ئايدا بىر قېتىم، ھەپتىدە بىر قېتىم دەپ مۇنداق قىلىپ قويساڭلار، بۇ ئىنسانلارنىڭكى ھۆررىيىتىنى، ئەركىنلىكىنى توسۇۋەتكەن بولمامسىلەر سىلەر؟ قويۇڭلار، بىزگە ئايرىم بۆلگە قىلىپ بېرىڭلار. لېكىن باشقا يەرلەردە ياشاشنى خالايدىغانلار ئاشۇ يەردە ياشىسۇن. ئىستانبۇلدا تۇرۇشنى خالايدىغانلار ئىستانبۇلدا تۇرسۇن، ئەنقەرەدە تۇرىدىغانلار ئەنقەرەدە تۇرسۇن. سەن ئىللاكى مۇشۇ يەردە تۇرۇپتىڭ دەپ بۇنىڭغا زورلىساڭ بولمايدۇ قېرىنداشلىرىمىزنى. دەپ بۇنى دېدۇق. قەيسەرىدە ئىقامەت ئالغانلارنى ئىستانبۇلدا تۇرالمايسەن دېگەن ئىشلار بولدى. بىز بۇنىڭغا قارشى چىقتۇق. قەيسەرىدە تۇرىسەن دەپ، ئۇ يەردە جېنىنى باقالمىسا، ياخشى ھايات ياشىيالمىسا، نەگە بارسا بېرىپ ئۆزىنىڭكى ھاياتىنى ياشىشى كېرەكمۇ ئىنسانلار؟ نەدە تۇرۇشنى خالىسا، شۇ يەردە تۇرۇشى كېرەك. بىر يەرگىلا يىغىپ قويسۇن دەپ زورلاپ قويۇش توغرا ئەمەسكەن. مەلۇم ساندىكى ئىنسانلار بىر يەردە تۇرۇشى مۇمكىن. ئەمما ھەممە ئادەمنى بىر يەرگە يىغىمەن دېيىش، بۇ ئەقىلگە، مەنتىققە ئۇيغۇن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بىز ئىستانبۇلدا تۇرۇۋاتقانلار بولسۇن، مەيلى قەيسەرىدىن ئىقامەت ئالسۇن، باشقا يەردىن ئىقامەت ئالسۇن، مۇتلەقا ئىقامەتنى ئۇزارتىپ بېرىسىلەر. مۇشۇ يەردە تۇرىدۇ، ئايەردە ئىمزا قىلىدىغان ئىشلارنى كۆتۈرۈۋاتىسىلەر دەپ بۇلارنى تەلەپ قىلدۇق. ھازىرغا قەدەر بۇ بىزنىڭ تەلىپىمىز قوبۇل قىلىندى. شۇنىڭ ئۈچۈن مىللىتىمىزنى بىر يەرگىلا جۇغلاپ قويۇشتىن توختىدى دۆلەت. پەقەتلا قەيسەرىدە 2-3 مىڭ ئادەم شۇ يەردە تۇرۇۋاتىدۇ. قالغانلار ھەممە يەردە، تۈركىيەنىڭ ھەممە شەھەرلىرىدە تۇرۇۋاتىدۇ ئىنسانلار. ئەگەر بىر يەرگىلا يىغىپ قويغان بولسا، ما داۋامىز ما ھالەتكە يەتمىگەن بولاتتى. ئاشۇ بىز ئۆزىمىزنىڭكى شۇ يەردىلا يىغىلىپ قالغان قېرىنداشلىرىمىزنىڭكى داۋاسىلا بولۇپ قېلىپ، تۈركىيەنىڭ داۋاسى ھالىغا ئۆتمەيتتى. ھازىر بۇرسادا، كاستامونۇدا، ئەنقەرەدە، نېمىدە، قەھرىمانماراشتا ئوقۇغۇچىلىرىمىز بار. پۈتۈن ئۇنىۋېرسىتېتلىرىمىزدە ئوقۇغۇچىلىرىمىز بار. بىر يەردە بىر ئىككى ئوقۇغۇچى بولغان بولسا، ئىككى ئوقۇغۇچى تەك باشىغا چوڭ خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ ھازىر. ئەرزۇرۇمدا بىر قېرىندىشىمىز بار. بىر قېرىندىشىمىز. شۇ يالغۇز ھالەتتە نۇرغۇن پائالىيەتلەرنى قىلدى. رەھمەت ئېيتىمىز ئۆزىگە. ئەگەر مۇشۇ ئادەملەرنى ھەممىنى بىر يەرگە يىغىپ قويساڭ، قانداق پائالىيەت قىلدى بۇ ئادەملەر؟ ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇرلارغا ئايرىم بۆلگە بېرىڭلار. لېكىن خالىغانلار شۇ يەردە ئولتۇرسۇن. پروفېسسور ئابدۇرېشىت قارلۇق بىلەن ئۆتكۈزگەن ۋاقتىمىزدا ئاشۇنداق بىر مەلۇم بىر رايون بېرىلسە، ئۇ يەردە مەھەللىمىز، مەسچىتلىرىمىز، ئاشخانا، چايخانىلىرىمىز، ئۆزىمىزنىڭ بىر مىللىي مەدەنىيىتىمىزنى ساقلاپ قالىدىغان بىر مۇھىت ھازىرلىنىتتى دەپ شۇنداق دېدى ئەمدى. ئۇ پروژە چوڭ بىر پروژە. چوڭ بىر پروژە، لېكىن ئۇنى دۆلەت ئۇنداق قىلىپ بەرمەيدۇ. ھازىرغا قەدەر قىلىپ بەرمىدى ئۇنى. بۇلغارلار بولسۇن، مەيلى ئىراقلىقلار بولسۇن، مەيلى باشقا ASK تۈركلەرنىمۇ ئۇ يەرگە تارقىتىۋەتتى. ئانادولۇدا ئاشۇنداق ئۇنداق بىر نېمە يوق. كىچىككىنە بىر مەھەللىلەر بار. مەھەللىلەر بار. مەھەللىلەردە نېمە ئىش قىلالايسىز؟ بىز پروژە، ياخشى بىر پروژە. بۇنىڭ بولۇشى كېرەك. مىللەت بىر يەرگە يىغىلىشى كېرەك. لېكىن سەن ھەممە ئادەمنى شۇ يەرگە يىغىسەن. باشقا يەردە تۇرغانلارغا ئىقامەت بەرمەيمىز، ۋاتانداشلىق بەرمەيمىز، نوپۇس بەرمەيمىز دېسەڭ، بۇ توغرا ئوخشىمايدۇ دېدۇق. خوش. چۈنكى بۇ ۋاقىتتا داۋا زىيانغا ئۇچرايدۇ. داۋانىڭ پۈتۈن تۈركىيەگە تارقىلىشىنىڭ ئالدى كېسىلگەن بولىدۇ. كۆپ رەھمەت، ئىنشاللا. ناھايىتى ياخشى پاراڭلاشتۇق، ئىنشاللا. قالغان ئىجتىمائىي مەسىلىلەر، مەيلى نۇزۇگۇمنىڭ خىزمىتى بولسۇن، ئۇنى ئىنشاللا ئايرىم سىز دېگەندەك چاقىرىپ سۆھبەت قىلىمەن، ئىنشاللا. ئىنشاللا بۇ پائالىيىتىمىز بىز بۇ ۋاقىتقا قەدەر، مائارىپ ھەرىكىتى جەمئىيىتى قۇرۇلغاندىن تارتىپ ھازىرغا قەدەر مائارىپنىڭ قىلغان خىزمەتلىرىنى مىللەتكە جىق ئاڭلاتمىدۇق بىز. خوش. ئاڭلاتمىغانلىقىمىز ئۈچۈن ھەققى بار، مىللەتنىڭمۇ سوراش ھەققى بار. بۇ جەمئىيەتلەر نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ ئۇقالمىغاندىن كېيىن، بىلمىگەندىن كېيىن سورايدۇ ئەمدى بۇنى. سوراش ھەققى بار. بىز ئاڭلىتىشىمىز كېرەك ئىكەنلىكىمىزنى بىلىمىز. لېكىن ئاڭلاتتۇق دەپ مىللىتىمىزگە مىننەت قىلىش، بىز مانى قىلدۇق، مانداق پائالىيەتلەرنى قىلدۇق دەپ بۇنى دەۋران سېلىش ئەمەس مەقسەت. ئەلۋەتتە، ئەلۋەتتە. نۇرغۇنلىغان خىزمەتلەر قىلىنىۋاتىدۇ. نېمىدىن، مالىزىيادىن، تايلاندتىن ئىنسانلىرىمىزنى ئەكېلىشكە ماڭغان يوللىرىمىز ئاز ئەمەس. خوش. مەن ئۆزەم تايلاندقا بېرىپ 15 كۈن ياتتىم. ئاشۇ يەردە قاپ قالغان قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزىمەن دەپ. تۈركىيە كونسۇللۇقىغا نەچچە قېتىم بېرىپ، كېچە-كېچە بېرىپ، شۇ يەردە تۇردۇم. بۇلارنىڭ، ئىنسانلارنىڭ خەۋىرى يوق بۇ ئىشلاردىن. قىلغان خىزمەتلەر پەۋقۇلئاددە خىزمەتلەر بولۇۋاتىدۇ. نەچچە يەردە مەكتەپ، ئوقۇغۇچىلارنىڭ ياتاقلىرىمىز بار. قۇرئان كۇرسلىرىمىز بار. مەدرىسىلىرىمىز بار. باشقا ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇۋاتقان قېرىنداشلىرىمىز بىلەن بىرگە بىر ئىرتىبات قىلىۋاتىمىز. ئاشۇ يەردە ئوقۇۋاتقان قېرىنداشلىرىمىزغا، ئوقۇغۇچىلىرىمىزغا كۆڭۈل بۆلۈڭلار دەپ شۇ يەردىكى تەشكىلاتلار بىلەن مۇناسىۋەت قۇرۇۋاتىمىز. ئۆزچىلىكلا ئۇلار كۆڭۈل بۆلۈپ قالمايدۇ. ئەلۋەتتە. قىلىۋاتقان نۇرغۇن خىزمەتلەر بار. ئىنشائاللا بۇنى پەسىللىك ھالەتتە شۇ خىزمەتلەرگە تەقسىم قىلىنغان قېرىنداشلىرىمىز بىر-بىر چىقىپ، ئېكرانغا ئىنشائاللا ئىستىقلال ئارقىلىق پۈتۈن خەلقىمىزگە ئاڭلىتىمىز ئىنشائاللا. ئىنشائاللا. بۇنى ئاڭلاتقان ۋاقتىمىزدا تەپسىلىي ھالەتتە ئاڭلىتىشىمىز مۇمكىن ئەمەس. ئەلۋەتتە. باشتا دېگەندەك، تەپسىلىي ھالەتتە ئاڭلاتسىڭىز، بەزى بىر ئۇنىڭكى بىر تەتۈر نەتىجىلەر ئوتتۇرىغا چىقىپ قېلىشى مۇمكىن. ئەلۋەتتە. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ مەن رەھمەت ئېيتىمەن ماڭا بۇ پۇرسەتنى بەرگەنلىكلىرى ئۈچۈن. ئاللا رازى بولسۇن. ئىستىقلالغا تەكرار رەھمەت ئېيتىمەن. تېخىمۇ بەك غەيرەت قىلىشىڭلارنى تىلەيمەن. ئاللا سىلەرگە كۈچ-قۇۋۋەت ئاتا قىلسۇن. ئامىن. بۇ ئارىدا شۇنىمۇ دەپ قوياي. ئىستىقلال تېلېۋىزىيەسى قۇرۇلغىلى 10 يىل بولۇپ قالدى. ھەتتا ئاشتى. ئاشتى. قىلغان خىزمەتلىرى ئوتتۇرىدا. ھازىر دۇنيادا شەرقىي تۈركىستان داۋاسى دېسە ئىستىقلال دەپ بىلىمىز. شۇنداق، شۇنداق بىلىنىدىغان ھالەتكە كەلدى. بۇ مۇنداق بىر ئاددىي ھالەتتە قولغا كېلىپ قالغان ئىش ئەمەس. بىر ئېغىز ئودىدىن، كىچىككىنە 1.5 مېتىرلىق ئودىدىن باشلىغان بىز. سىز شۇ يەردە تۇرغانغۇ؟ قاراڭغۇ بىر ئودىدا. شۇ يەردە باشلىغان. ھازىر ئىستۇدىيىمىز بولدى. مەركىزىمىز بولدى. ئىنشاللا بۇنى بۇ يەر ئاستىدىن ئىنشاللا يۇقىرىغا چىقىرىشقا، كەڭرى بىر يەرنى ئېلىشقا تىرىشىۋاتىمىز. ھازىر ھەمدە ئىنسانلار شۇنداق ئىنساپسىز ھالەتكە كەلدىكى، مۇشۇنداق خىزمەتلەرنى قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزدىن، نۇرغۇن قېرىنداشلىرىمىزنى بىز ئوقۇتتۇق. كۇرسلارنىڭ پۇلىنى تۆلىدۇق. كۇرسلارغا ئاپىرىپ ئوقۇتتۇق. يېتىشتى بۇ ئادەملەر. يېتىشىپ تەييار بولغان ۋاقتىدا مەگە كەل. ھە، مائارىپ ساڭا قانچىلىك مائاش بېرىدۇ؟ مەن ساڭا ئىككى مىسلىنى بېرىمەن، دەپ قېرىنداشلىرىمىزنىڭ، نۇرغۇن قېرىنداشلىرىمىزنى ئەپ كەتتى. ھازىرمۇ مائارىپ جەمئىيىتى ساڭا تەيلە بېرىدىكەن، لىرا بېرىدىكەن، مەن ساڭا يورو بېرىمەن. كېلە مەگە دەۋاتقانلارنى بىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھتىن قورقسۇن دەيمەن. ۋىجدانىنى ئوتتۇرىغا قويسۇن. خوش. مۇشۇنداق گۈزەل خىزمەتلەرنى قىلىۋاتقان بىر قۇرۇمنى پارچىلاشتىن ئىبارەت بۇ. بىزنىڭ ئىمكانىيىتىمىز شۇنداق چەكلىك. بىز قېرىنداشلىرىمىزغا يورو بېرەلمەيمىز، دوللار بېرەلمەيمىز. چەكلىك ھالەتتە ئۆزىنىڭ بىر كۈندىلىك ھاياتىنى ياشىيالايدىغان شەكىلدە بىر نەرسىنى بېرىمىز يا بېرەلمەيۋاتىمىز. چۈنكى بۇ قېرىنداشلىرىمىزنى بىز خىزمەت قىلىدىغان، خىزمەتكە ئۆزىنى ئاتىغان ئىنسانلار دەپ بىلىمىز. باشتا سىز بولماق ئۈزرە. بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى شەخسىي كەمچىلىكلىرىنى بايقاپلا كىمدە، كېلە، مەن سېنى مۇنداق قىلىمەن، مەن سېنى مۇنداق پارلىتىمەن دەيدىغانلار ئوتتۇرىغا چىقىدۇ. بۇندىن بۇرۇنمۇ چىققان. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىزنىڭكى ئىنساپقا كېلىشىنى، ئىستىقلال تېلېۋىزىيەسىنىڭ تېخىمۇ بەك، بۇندىن كېيىن تېخىمۇ بەك كۈچلۈك ھالەتتە مېڭىشى ئۈچۈن يەنە تەكرار بىز ئىنسانلارنى يېتىشتۈرۈشىمىز كېرەك. ئەلۋەتتە. ئاللا ئىشىڭلارغا بەرىكەت بەرسۇن. ئامىن، ئامىن. كۆپتىن كۆپ رەھمەت. قەدىرلىك قېرىنداشلىرىمىز، كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ پروگراممىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ، ئىنشائاللا. دېگىنىمىزدەك پروگراممىدا، ئەلۋەتتە، جەمئىيەتنىڭ ھەر قايسى ساھەلىرىدە مائارىپ جەمئىيىتىنىڭ خىزمەت قىلىۋاتقان كۆپتىن كۆپ خىزمەتلەر بولۇۋاتىدۇ. ھەممىسىگە مۇناسىۋەتلىك مەسئۇللىرىمىزنى چاقىرىپ، ئىنشائاللا، مەلۇمات بېرىمىز سىلەرگە. يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكۈچە، سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز. پروگرامما بويىچە ئۇچۇر يازغان، خەت يازغان، دۇئا قىلغان قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئاللاھقا ئامان بولۇڭلار دېيىش بىلەن پروگراممىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.